بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 27-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ھەر دائىم ناھايىتى كۈن تەرتىپتىكى مۇھىم مەسىلىلەر، مەيلى قايسى ساھەدە بولسۇن، چىققان ۋاقتىدا دەرھال شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى، ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، ئانالىز قىلغان شەكىلدە سۆھبەت قىلىپ كېلىۋاتقان بۇ ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ سانى بۈگۈن ئىنتايىن مۇھىم بىر تېمىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەردۇق. ئالدى بىلەن بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى، ھەممىڭلار تونۇش بولغان ھۆرمەتلىك ئۇستاز، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ۋە ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەنقەرەدىن زىيارىتىمىزنى قوبۇل قىلىۋاتىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. يەنە بىر مېھمىنىم ئەسلىدە ئامېرىكىدىن ئىلشات ھەسەن قاتنىشاتتى، ئىلشات ھەسەن كۆكبۆرە ئەپەندىم. لېكىن ھازىرغىچە ئالاقىلىشالماي قېلىپ قالدۇق. بەلكىم بىر مەسىلە چىققان، مۇشۇ پروگرامما جەريانىدا ئىنشاللا ھېلىغىچە قاتنىشىشى مۇمكىن. پروگراممىمىز نەق مەيداندىن فېيسبۇك ۋە يۇتۇب قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى تېمىمىز ئېلانىمىزدا بەرگەندەك ئۇرۇش شەپىسى ۋە شەرقىي تۈركىستان تېمىسىنى قويدۇق. تۈنۈگۈن پۈتۈن دۇنيانىڭ كۆزى تەيۋەندە ئىدى ھەمدە بۇ نەنسى پېلوسى خانىمنىڭكى تەيۋەن زىيارىتى ئىلگىرىمۇ كۈن تەرتىپكە كەلگەندە خىتاي ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك چىچاڭشىپ، نۇرغۇن نارازىلىق بىلدۈرگەنتى. بۇ قېتىممۇ ئەگەردە ھەتتا ھەربىي جەھەتتىنمۇ بىزنىڭ ئەسكەرلىرىمىز جىم تۇرمايدۇ، ئۇ بۇ دېگەندەك ناھايىتى قاتتىق تەھدىتلەر سېلىنغاندىن كېيىن، نەنسى پېلوسى خانىمنىڭ بۇ دۆلەتلەرگە قىلىنغان زىيارىتى ئىچىدە تەيۋەن بولمىغان بولسىمۇ، ئاخشام زىيارەت بۇ يەرگە تا مۇشۇ پۈتۈن تېلېۋىزور قاناللىرىدا، بارلىق چوڭ ئاخباراتلاردا نەق مەيداندىن بېرىلىپ تۇردى، ئايروپىلاننىڭ ئۇچۇش يوللىرىدىن تارتىپ ۋە ئاخىرى تەيۋەنگە كەلگەن بولدى. بۇ نېمىنى ھەر قايسى دۆلەتلەردىكى قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە كۆزەتكەن بولۇشى ئېنىق دەپ قارايمەن. بۈگۈن بۇ زىيارەتنىڭ ئالدى كەينىدىكى مەسىلىلەرنى پاراڭلىشىمىز. ھۆرمەتلىك دوكتور، كىرىپ كەلسەك پروگراممىمىزغا، ئالدى بىلەن دېگىنىمدەك ناھايىتى بىر جىددىي ئاخشام بىر، تۈركىيەدىمۇ كەچ سائەتلەردە ھەمدە بۇ نەنسى پېلوسى خانىم ئاخىرى تەھدىتلەرگە پىسەنت قىلماستىن، تەيۋەنگە كەلگەن بولدى ئەمدى. ئالدى بىلەن مۇشۇ، بۇ زىيارەت ئارقىلىق نېمىنى مەقسەت قىلماقچى؟ نۇرغۇن ئانالىزچىلارنىڭ دەۋاتقىنىدەك، تېخى ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى تۈگىمەي تۇرۇپلا، ئۇ يەردە داۋاملىشىۋاتقان بىر ۋەزىيەت تۇرۇۋاتقان بىر پەيتتە، خىتاينى ئۇرۇشقا سۆرەپ كىرىش مەقسەت قىلىنىۋاتامدۇ؟ خىتاينى بىر خاتا قەدەم باسقۇزۇپ، ئۇ يەردىن بىر ئىش چىقىرىش مەقسەت قىلىنىۋاتامدۇ؟ نۇرغۇن ئانالىزچىلار بۇ شەكىلدە سۆزلەۋاتىدۇ ئەمدى. سىز بۇنى قانداق ئوقۇدىڭىز بۇ چوڭ بۇ رەسىمگە قاراپ تۇرۇپ؟ پىكرىڭىزنى بۇنىڭدىن باشلىغان بولساق. خوش، بۇ ئامېرىكان تەمسىلچىلەر مەجلىسىنىڭكى رەئىسى نەنسى پېلوسىنىڭ بۇ زىيارىتى ئۆزىنىڭ گېپى بىلەن ئەمدى، مەيلى ئۆزىنىڭكى تىۋىت بولسۇن، مەيلى ۋاشىنگتون پوستقا يازغان ماقالىسى بولسۇن. بۇ يەردە ئەمدى شۇ ئاسىيادا بىر دېموكراتىك بولغان بىر مەملىكەتكە زىيارەت قىلىش ۋە شۇنداقلا دېموكراتىيەنى قوللاش، تىنچلىقنى قوللاش ۋە ئەركىنلىكنى قوللاش مەقسىتى بىلەن زىيارەت قىلغانلىقىنى ئىپادە قىلدى ئەمدى. ئەمما تەتقىقاتچىلار ياكى باشقىلىرى، سىز ئەبەي دېگەندەك، بۇ تايۋاندا بىر ۋەزىيەت، يەنى جىددىي بىر ۋەزىيەتنى يارىتىپ تۇرۇپ، خىتايغا بېسىم ئىشلىتىشقا تىرىشقان دېگەننى دەۋاتىدۇ. ئەمدى بۇ زىيارەت 25 يىل ئەۋۋەلمۇ يەنىلا شۇ تەمسىلچىلەر مەجلىسىنىڭكى رەئىسى بولغان كىشى، ئۇمۇ تايۋاننى زىيارەت قىلغان. بۇ ۋاقتىدىمۇ تايۋان بىلەن خىتاينىڭ ئارىسىندىمۇ بىر جېدەللەر بارتى. 95، 96دا ھەممىمىز بىلىمىز، خىتاي تايۋانغا قارىتا روكەت ئېتىپ تۇرۇپ، ئۇيغۇرلارنى تەھدىت قىلىشقا تىرىشقان. چۈنكى 96دا بىر سايلام بار ئىدى. يەنى تايۋان يەرلىكلىرى شۇ ھاكىمىيەتكە كېلىشنىڭ ئالدىدىكى بىر ۋەزىيەتتە شۇنى قىلدى ھاكىمىيەت. ئامېرىكا شۇ ۋاقتىدا ئىككى ئۇچاق كېمىسىنى ئەۋەتىپ تۇرۇپ، ھەر بىر ئۇچاق كېمىسىنى بىلىمىز، سۇ ئاستىدا بىر ئۇرۇش پاراخوتلار بولىدۇ، بىر نەچچىسى. دېڭىزدا يەنە نەچچىسى بولىدۇ. يىغىلىپ كەلگەن چاغدا ئايروپىلانلىرى بىلەن، زەمبىرەك توپلىرى بىلەن، روكەتلەر بىلەن، ئەسكىرى بىلەن بىرلىكتە بۇ بىر ئۇرۇش كۈچى ئەمدى. 5000، 8000 ئەسكەر بار دېگەن گەپ. شۇ ۋاقتىدا خىتاي ئۆزى تارتىۋالدى، ئەمما بۈگۈنكى خىتاي ئەمدى ئۇ ۋاقتىدىكى خىتاي ئەمەس. شۇنىڭغا بۇداقى نېمە، ئىنكاسمۇ يامان كۈچلۈك خىتاينىڭكى. ھەم سىياسىي جەھەتتە ئامېرىكىغا قارشى بىر تەنقىدىنى ئوتتۇرىغا قويدى، قاتتىق گەپلەر بىلەن. ھەم دىپلوماسىي جەھەتتە شۇ ئامېرىكىنىڭكى خىتاي ئەلچىسىنىمۇ چاقىرتىپ، ئۆزىنىڭكى نېمە، ئىنكاسىنى بىلدۈرگەن بولدى. ھەمدە ھەربىي جەھەتتىمۇ بەزى تەتبىقاتلارنى، يەنى مانېۋرا، ھەربىي مانېۋرالارنى ئېلىپ، بۇنى تەھدىت قىلىشقا باشلىدى. شۇنىڭغا بۇ تايۋان بوغۇزى ناھايىتى بىر جىددىي بىر پەيتكە، بىر ۋەزىيەتكە كىرگەن بولدى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلىدۇ دېگەن مەسىلىدە، ئەمدى كەلگۈسىدە بەلكى نەنسى پېلوسى بەلكى بۇ زىيارىتىنى بەلكى ئېنىق چۈشەندۈرەر. ئەمما ھازىر ئەمدى شۇ ئىككى خىل كۆز قاراش بار. يەنى بىرسى خىتاينىڭ تايۋانغا بولغان بېسىمىگە قارشى، يەنى بولۇپمۇ دېموكراتىيە بىر دۆلەتكە ياكى بىر ئۆلكىگە قارشى بېسىم ئىشلىتىشكە قارشى تايۋاننى قوللاش. ئىككىنچىسى، ئەبەي دېيىلگەندەك، بۇ تايۋاندا بىر جېدەل چىقىرىش بىلەن بىرلىكتە ئامېرىكا خىتايغا قارشى بىر ئىستراتېگىيە بېسىمنى ئەمەلىيلەشتۈرۈش. ئەمما ھەممىمىز بىلىمىز، مەيلى ئامېرىكا ھۆكۈمىتى بولسۇن، ئاقساراي، مەيلى بۇ ھەربىي تەرەپ بولسۇن، يەنى پېنتاگون تەرەپ بولسۇن، بۇلار بۇ زىيارەت مۇۋاپىق بىر ۋاقىتتا بولمىدى دېگەن گەپنىمۇ دېدى. ئەمما ھەممىمىز بىلىمىز، ئامېرىكىدىكى دۆلەت كۈچىنى ئۈچكە بۆلگەن. بۇ ئۈچ كۈچ بىر-بىرسى بىلەن تەڭ باراۋەر. يەنى بىر-بىرسىگە بۇيرۇق چۈشۈرەلمەيدۇ. يەنى ئاقساراي بۇ مەجلىس رەئىسىگە بۇيرۇق چۈشۈرەلمەيدۇ. رەئىس، مۇشۇ مەجلىس رەئىسىمۇ ھۆكۈمەتكە، يەنى ئاقسارايغا، سەن مۇنداق قىلىسەن دەپ، ئۇنىڭغىمۇ تەلىمات بېرەلمەيدۇ. نەتىجىدە بۇ ئەمەلىيلەشتى. ئەمەلىيلەشكەندىن كېيىنكى ۋەزىيەتكە قارىتا ئەمدى يېڭى بىر ۋەزىيەت ۋە شۇنداقلا يېڭى بىر سىياسەتلەرمۇ باشلايدىغاندەك تۇرىدۇ ئەمدى. دوكتور، ئەمدى دېگىنىڭىزدەك، ئەمدى بايدېن ھۆكۈمىتى زىيارەتتىن بۇرۇنمۇ، مەسىلەن، ھۆكۈمەت تەرەپنىڭكى بەكمۇ خالاپ كەتمەيدىغانلىقىنى ئانچە-مۇنچە بىلدۈرگەنتى ئەمدى. كېيىن مۇشۇ تەيۋەنگە يېتىپ بېرىشتىن، يېتىپ بېرىش ئەسناسىدىمۇ، مەسىلەن، جون كېربى بولسىمۇ بايانات ئېلان قىلغان ۋاقتىدىمۇ، ئۆزىنىڭ پۈتۈنلەي ھوقۇقى بار، نەنسى خانىمنىڭ بۇ يەرگە زىيارەت قىلىشى، ھەر قانداق بىر يەرگە. بۇرۇنمۇ زىيارەت قىلغان باشقا پارلامېنت ئەزالىرىمۇ تەيۋەنگە دەپ. بۇ شەكىلدە ئىپادە بىلدۈردى. لېكىن ئەمدى ھەتتا شەخسىي بىر زىيارەت دەپ، بىر خىتاي سىياسىتىنى قوللايدىغانلىقىنى بىر تەرەپتىن بۇنى بايانات قىلىۋاتقان ئامېرىكا، پېلوسى خانىمنىڭ تۈنۈگۈن مۇشۇ ئايروپىلان چۈشكەن ۋاقتىدىمۇ، نورمال بىر ئايروپىلان بىلەن ئەمەس، ئامېرىكا ئەمەلدارلىرى چىقىدىغان رەسمىي ئامېرىكا بايراقلىق، شۇ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇ بۇ مىنىدىغان شۇ ئايروپىلان بىلەن كېلىشى، بۇ ئەلۋەتتە بىر تەرەپتىن خۇددى، مەسىلەن، تۈركىيەدە، مەسىلەن، دېرىن دەۋلەت، دەۋلەتنىڭكى چوڭ ئاقساقاللىرى دەۋلەتنى باشقۇرىدىغان، بۇ ئاستىرتىن بىرلىشىپ تۇرۇپ پىلانلىق ھالەتتە قىلىنغان بىر زىيارەت بۇ. خىتاينىڭ تومۇرىنى تۇتۇش دېگەندەك، بۇ خىلدىكى كۆز قاراشلارنىڭ تىلغا ئېلىنىشىغا بۇنىڭ قانداق قارايسىز؟ ئاندىن كېيىن خىتاي ئەمدى بۇ زىيارەتتىن بۇرۇن، خىتايدەك ئەمدى بۇ چوڭ بىر ئىككى كۈچ، بۇندىن بۇرۇنقى نۇرغۇن سۆھبەتلىرىمىزدىمۇ داۋاملىق تىلغا ئېلىپ كېلىۋاتىسىز سىز. ئامېرىكا خىتاينىڭكى ئۆزىدىن ئېشىپ كېتىشىنى توسۇپ قېلىش ئۈچۈن، ھەر خىل شەكىلدە پۈتۈن ئۇنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنى ئالىدۇ دەپ ئەمدى. خىتاي شۇنچىۋالا تەھدىت پوپوزلىرىنى بىلدۈرۈپ، بىزنىڭ ئەسكەرلىرىمىز جىم تۇرمايدۇ، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەپ، ھەتتا زىيارەت ئاشۇ ئايروپىلان يېقىنلاشقان ۋاقىتتا ئايروپىلانلىرىنى ئۇچۇرۇپ ئەتراپتا. بۇلارنى قىلىپ بولغاندىن كېيىن ھېچبىر ئىشنى قىلماي، قۇرۇق باياناتنى ئېلان قىلىپ قويۇشى، خىتاينىڭمۇ يۈزىنى ئېغىر دەرىجىدە چۈشەرمىدىمۇ بۇ ئەمدى؟ خوش، بۇ ئامېرىكىنىڭكى مەيلى قايسى، ئۈچ تەرەپ، دۆلەتنىڭ كۈچىنى ئۈچكە بۆلدى دېدىمغۇ. بۇ ئۈچ كۈچنىڭ قايسى بىرسى، ئەگەردە تايۋان بىلەن مۇناسىۋەتلىك بىر گەپ، سۆز ياكى زىيارەت بولسا بولسۇن، خىتاي ھەممىسىنى شۇ ئامېرىكا ھۆكۈمىتى قىلدى دەپ كۆرىدۇ. بولمىسا خىتايمۇ بىلىدۇ ئامېرىكا بۇ دۆلەت كۈچىنى ئۈچكە بۆلگەنلىكىنى. شۇنىڭغا خىتاينىڭ بەياننامىگە قارايدىغان بولساق، بۇ نەنسى پېلوسىمۇ ئامېرىكا ھۆكۈمەتنىڭكى بىر تەركىبى دەيدۇ. نېمە ئۈچۈن ھۆكۈمەت ئۇنىڭغا قارشى چىقىپ ياكى ئۇنى زىيارىتىنى توختاتمىدى دەيدۇ. ئەسلىدە ئۇنداق ئەمەس. خىتاي دۆلىتىنىڭكى تۈزۈمى ئاشۇنداق. ئەمما ئامېرىكانىڭكى بۇ تۈزۈمىدە مۇشۇ يۇقىرى سەۋىيەدىكى ئەمەلدارلار زىيارەت قىلغان چاغدا، تەبىئىيكى، ئامېرىكىنىڭكى رەسمىي ئايروپىلانلىرى بىلەن ئۇچۇپ بارىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا ئەگەردە بىر خەتەرلىك ھېس ئەتكەن ۋاقتىدا، تەبىئىيكى، ھەربىي ئايروپىلانلىرى، ھەربىي پاراخوتلىرى ھەممىسى بۇ زىيارەتنى خەۋپسىز بىر شەكىلدە ئاخىرلاشتۇرۇشنى قوغدايدۇ تەبىئىي. بۇ ئامېرىكا دۆلىتى ئاشۇنداق بىر دۆلەت ئەمدى. ئاجىز دۆلەتلەر بولسا قانداق ئەمدى باشقىچە بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپ ھەتتا بۇ تۈزۈمىنىمۇ، بىر-بىرسىنىڭ تۈزۈمىنىمۇ ياخشى بىلمىگەندەك، بولۇپمۇ خىتاي بىلمىگەندەك بۇ گەپلەرنى قىلىۋاتىدۇ. بۇ نەنسى پېلوسىنىڭكى بۇنداق قىلىشى ئۆزىنىڭكى بىر ئىختىيارى، ھەمدە بۇنى 4-ئايلاردىمۇ پىلانلىغان، ئەمما ۋاقتىدا بۇ كېسەل بولۇپ قېلىپ، بۇ ئەمەلىيلەشمىگەن. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى تەنقىدلىرىمۇ مەنچە ئامېرىكىغا قارىتا ئەمەس، بەلكى خىتاينىڭكى ئىچىدىكى خەلقىگە بەلكى بىر ئۇچۇر بېرىشقا تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ ئامېرىكىغا كەلسەك، توغرا، مۇشۇ يېڭى يۈكسەلگەن كۈچلەر مەۋجۇت ھېگېمونىيە كۈچكە مەيدان ئوقۇيدۇ. خوش. بۇ كېيىنكى 500 يىللىق بۇ خەلقئارا مۇناسىۋەتلەر تارىخىدا بۇنى نۇرغۇن كۆردۇق. بۇ ئامېرىكا ئۆزىنىڭكى ئورنىنى خەققە بېرىپ قويۇشنى خالىمايدۇ. بۇ سەۋەب ئۇ يۈكسەلگەن خىتايغا قارشى خىتاينى ھەر جەھەتتىن سىقىشتۇرۇپ ياكى بىر ئىستراتېگىيەلىك بىر بېسىم ئىشلىتىش ئامېرىكىنىڭ ھازىرقى سىياسىتى. ئەسلىدە بۇ سىياسەت مۇشۇ ئوباما ھۆكۈمىتى ۋاقتىدا باشلىغان. ئۇنىڭدىن كېيىن جورج بۇشنىڭ ۋاقتىدا بىراز ئۆزگەرگەن بولدى، چۈنكى 11 سېنتەبىر ۋەقەسى چىققاچقا، ئاشۇنداق توختاپ قالغانتى. ئەمما ترامپ ھۆكۈمىتىدىن باشلاپ خىتاينى بىر رەقىب دەپ كۆردى. يەنى ئامېرىكىنىڭكى ھەم رايون خاراكتېرلىك، ھەم مۇشۇ يەر شارى خاراكتېرلىك مەنپەئەتىگە چېقىنىدىغان، زىيان بېرىدىغان ۋە ئامېرىكىنىڭ ۋە غەرب دۆلەتلەر بىلەن بىرلىكتە قۇرغان دۇنيا تۈزۈمى ۋە خەلقئارا سىستېمىگە زىيان بېرىدىغان بىر دۆلەت. شۇنىڭغا بۇ ئامېرىكا ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن، ئەۋەقى دېگەن ئۇ خەلقئاراۋى بىر ئورنىنى قوغداپ قېلىش ئۈچۈن خىتايدەك دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىدۇ. ئەمدى بۇنى ئىشلىتىشنىڭكى ئۇسلۇبلىرى جىق شەكىلدە بولىدۇ. مىسالغا، يەنە مۇشۇ ئوباما ھۆكۈمىتى ۋاقتىدا خىتايغا قارشى ئامېرىكا ئۆزىنىڭكى ھاۋا ئارمىيىسى ۋە دېڭىز ئارمىيىسىنىڭ 60%ىنى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا يۆتكىگەن، يۆتكەشكە باشلىغان. ھازىر يۆتكەپ بولدى ھازىر. ھەممىمىز بىلىمىز، مۇشۇ 60% كۈچنى ئەسلىدە سوۋېتلار، يەنى سوغۇق جەڭ ۋاقتىدا سوۋېتلارغا قارشى ياۋروپادا بۇنى ئورۇنلىغان. ھازىر ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا ئورۇنلاۋاتىدۇ. يەنە بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى دۆلەتلەر بىلەن ياپونىيە، جەنۇبىي كورېيە، ھىندىستان، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە دېگەندەك دۆلەتلەر بىلەنمۇ بىر ھەمكارلىقنىڭكى ئىچىدە ھەم بۇ ھەربىي جەھەتتىن، ھەم ئىستىخبارات جەھەتتىن، ھەم تېخنولوگىيە جەھەتتىن خىتايغا بېسىم ئىشلىتىپ كېلىۋاتىدۇ. يېقىنقى زاماندا يەنە ئاسىيا تىنچ ئوكيانۇستا بىر ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىنى قۇرماقچى. بۇمۇ شۇ يەنىلا خىتايغا قارشى. چۈنكى بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە خىتاي يوق. خىتايدىن باشقا بۇ رايوندىكى دۆلەتلەرنىڭ ھەممىسى بار. بۇ مۇرەككەپ بىر سىياسەتنىڭ ئىچىدە تايۋانمۇ خىتايغا بىر بېسىم ئىشلىتەلەيدىغان بىر كوزۇر. خوش. يالغۇزلا بۇ ئەمەس، مىسالغا خىتاينىڭكى بۇ ئىددىئا ئەتكەن، يەنى بۇ جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى. بۇ 2009نىڭكى ئاخىرلىرىدا خىتاي مۇشۇ ئامېرىكىغا دېگەنتى، مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزى خىتاينىڭكى مىللىي مەنپەئەتنىڭ بىر تەركىبى دېدى. خوش. ئامېرىكا دېدى، بۇ سېنىڭكى مىللىي مەنپەئەتىڭ ئەمەس، بۇ يەر پۈتۈن دۆلەتلەرنىڭكى كېمىسى ئۆتەلەيدىغان بىر رايون. سەن بۇنى توسالمايسەن دېدى. ۋە 2010دا 7-ئايدا مۇشۇ ۋيېتنامدا ئېچىلغان بىر يىغىندا ئۆز ۋاقتىدىكى ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھىلارى كلىنتون ھازىر مەن دېگەندەك، بۇ رايون ئامېرىكىنىڭ مەنپەئەت رايونى، يەنى جەنۇبىي خىتاي دېڭىزى. شۇنداقلا بۇ رايوننىڭ دۆلەتلەرنىڭكىمۇ مەنپەئەتىدە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا، ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدا بىر جېدەللەر ئاشۇ ۋاقتىدىلا باشلىنغانتى ئەسلى. خوش. شۇنىڭغا بۇ ئەۋەل مەن دېگەن ھەممىسى خىتايغا قارشى ئېلىپ بارغان بىر خىل ئىستراتېگىيە بېسىم. نېمىشقا ئىستراتېگىيە بېسىم دەيمىز؟ چۈنكى بۇ جەڭ ئۈچۈن قىلمايۋاتىدۇ. ئەمما ناۋادا بىر جەڭ چىقىپ قالسا قانداق قىلىمىز دەپ، بۇنىڭ تەييارلىقىنىمۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئامېرىكا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونىدىكى نۇرغۇن دۆلەتلەر بىلەن بىر مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى بىر جەڭ بولۇپ قالسا، بىرلىكتە قانداق ھەرىكەت قىلىمىز؟ خوش. يىغىپ كەلگەن چاغدا تايۋان ھازىرقى ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيانۇستا ھازىرقى ئىسمى ھىند پاسىفىك ئىستراتېگىيىسى. تايۋان ئىستراتېگىيىنىڭ بۇ رايون سىياسىتىنىڭكى بىر تەركىبى ئەمدى. خوش. خوش. دوكتور، دېگىنىڭىزدەك ئەمدى ھەقىقەتەن نۇرغۇن ئانالىزچىلارمۇ دەۋاتقاندەك ئەمدى مۇشۇ ئامېرىكا خىتاي ئۇرۇشىنىڭ شەپىسى تارىختىكى ھەر قانداق ۋاقىتتىكىدىن بەكرەك يېقىن بىر پەيتتە تۇرۇۋاتىدۇ دەپ. ھەتتا مەسىلەن، مۇشۇ ئەتراپتا پېلوسى خانىمنى شەخسىي قىلدى دېگەن بىلەنمۇ، شۇ ئەگەردە خىتاي تەرىپىدىن ھەر قانداق بىر ئۇنىڭ ئايروپىلانىغا، ئاشۇ يەرگە قونۇش جەريانىدا بولسۇن، ئەگەردە خىتاي تەرىپىدىن بىرەر ھەرىكەت بولسا، ئاخشام مۇشۇ يەردە تۈركىيەنىڭ قاناللىرىدا گېنېراللار، سابىق گېنېراللار زىيارەت قىلىندى. مەن نەق مەيداندىن كۆرۈپ تۇردۇم ئەمدى. بۇيرۇق بېرىلگەنلىكى ئاشۇ نەق مەيداندا ھەممە خەلققە يەتكۈزۈپ تۇردى. ئامېرىكا ھەربىي ئارمىيىسىگە، ھاۋا ئارمىيىسىگە ھەر قانداق بىر پېلوسى خانىمنىڭ ئايروپىلانىغا بىرەر ھۇجۇم بولغان تەقدىردە دەرھال خىتايغا ھۇجۇم ئېچىش توغرۇلۇق بۇيرۇق بېرىلگەنلىكى، قىلچىلىك، يەنى قىل ئۈستىدە بىر بولغان بىر زىيارەت بولدى. ئەگەردە مۇشۇنداق بىر ئىش چىقسا، سىزچە قانداق بىر ۋەزىيەت بولۇشى مۇمكىن بۈگۈن دۇنيادا؟ خىتاي بىلەن ئامېرىكا مۇشۇنداق بىر رەسمىي ئۇرۇشقا كىرىپ قالغان ئەھۋالدا. توغرا، يەنى ئامېرىكا نۇرغۇن كېمىلىرىنى تايۋانغا يېقىن يەرگە ئەكەلدى. بولۇپمۇ رېيگان ئۇچاق كېمىسى بۇ يەرگە ئەكەلدى. ئۇ يەردە 30 نەچچە ئۇرۇش ئايروپىلانى بار. ئۇنىڭدىن باشقا يەنە چوڭ-چوڭ كېمىلەر بار. بۇ يەردىمۇ نۇرغۇن ئەسكەرلەر بار، ئايروپىلان بار، روكەتلەر بار دېگەندەك. خىتايمۇ مۇشۇنىڭغا قارىتا ئامېرىكىنىڭ كېمىسىگە 23 ۋە 20 كىلومېتىر يىراقلىقتا تاقابىل تۇردى. بۇنىڭغا قاراپ نۇرغۇن ئادەملەر دېيىشكە باشلىدى، بۇ ئەگەردە ئازراقلا بىر خاتالىق قىلىنىپ قالسىلا، بۇ يەردە بىر جەڭ چىقىشى مۇمكىن دېگەن بىر ئەھۋالنى دەۋاتىدۇ. ئەمدى مېنىڭ كۆز قارىشىم، ئەمدى خىتاي تېخى ھازىرقى پەيتتە بىر جەڭگە كىرىشقا تېخى تەييار ئەمەس. گەرچە خىتاينىڭكى شەرقىي بۇ ھەربىي كومۇتانلىقى ھەربىي تەتقىقاتلارنى قىلىشقا تىرىشقان ئەمما. خوش. ۋە شۇنداقلا تايۋانغا يېقىن بولغان شامېن دېگەن ئۆلكىدىمۇ بەزى ھەربىي تەتقىقات، نېمە، مانېۋرالارنىمۇ ئېلىپ بارغان. پەقەت بۇ مانېۋرالاردا نۇرغۇن روكەتلەرنى كۆرسىتىپ، ئۇزۇن مەساپە، ئورتا مەساپە ئۇرالايدىغان روكەتلەرنى كۆرسەتكەن بولسىمۇ، بىر جەڭنىڭ تەييارلىقىغا بەك ئامېرىكىمۇ قالغان يەردە، ئاسىيا تىنچ ئوكيانىسىنىڭ قالغان يەردىكى ئۇچار كېمىلىرىنىمۇ بۇ يەرگە ئەكەلگىنى يوق. نورمالدا بۇ مۇتەخەسسىسلەرنىڭكى مۇنداق بىر كۆز قارىشى بار. ئامېرىكا ئەگەردە ئۈچ ئۇچار كېمىسىنى بىر رايونغا ئەكەلگەن بولسا، بۇ بىر جەڭ قىلىشنىڭكى تەييارلىقى دېگەن چۈشەندۈردى. خوش. ئامېرىكىنىڭ 11 ئۇچار كېمىسى بار، پۈتۈن دۇنيانىڭكى دېڭىزنىڭكى ئىستراتېگىيەلىك ئورۇندا ئاشۇ يۈزۈپ تۇرىدۇ ئەمدى ئاشۇ يەردە. ئەمما بۇدا يالغۇزلا بىر كېمىنى ئەكەلگەن بولدى. شۇنىڭغا ئەبەقى دېگەن ئۇچار كېمىسى. شۇنىڭغا بىر جەڭنىڭكى ھاۋاسى يوق. ئاتموسفېرا بىر-بىرسىگە تىركىنىش دېگەندەك بىر ئاتموسفېرا بار. مىسالغا، بەلكى سورايسا، خىتاي ئۆز ۋاقتىدا ئۆزىنىڭكى مەنپەئەتىنى دەپ كورېيە ئۇرۇشىغا قاتناشتى، ۋە ھىندىستان ئۇرۇشىغا قاتناشتى. ھەتتا سوۋېتلار بىلەن 69دا بۇ مانچۇرىيە تەرەپتىمۇ ئۇرۇشتى. ۋيېتنام بىلەن ھەم قۇرۇقلۇقتا، ھەم دېڭىزدىمۇ ئۇرۇشتى. دېمەككى، ئۇرۇشتىن چېكىنمەيدىغان بىر خىتاي بار دېگەن. ئەمما ئۇ ۋاقتىدا خىتاينى تارتقۇزۇپ قويۇپ، ئۈشتۈرۈپ قويىدىغان نەرسىلەر ئازدى. ئەمما ھازىر خىتاي 40 يىل تىرىشىپ، دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىسادىي كۈچ ھالىغا كەلدى. بىرىنچى تىجارەت كۈچى. يىللىق ئىقتىسادىي كۈچىنىڭكى پۇل بىلەن ھېسابلىغان چاغدا ئۇ 15 ترىليون دوللار ئەتراپىدا. ئەگەردە بىر جەڭ ئېچىلىپ قالسا، ئۇ 40 يىلدىن بېرىكى تاپاۋىتىنى ئۈشتۈرۈپ قويۇشى مۇمكىن. خوش. بۇنىڭدىن باشقا، بەلكى مۇشۇ مەركەز ھۆكۈمەتكىمۇ بىر زىيان بېرىشى مۇمكىن. قانداق بىر زىيان دېگەندە، مىسالغا، 10-ئايدا خىتاي پارتىيىنىڭكى، يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى 20-خەلق كونگرېسسى بولىدۇ، يەنى قۇرۇلتاي بولىدۇ. بۇ يەردە شى جىنپىڭ ئۈچىنچى قېتىم باشلىق بولىمەن دەپ تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا 10-ئايغىچە بىر جېدەل چىقماسلىقى لازىم. بولمىسا ئۇ يەرگە ئېرىشىش قىيىن بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا شى جىنپىڭدىن بېرى، مىسالغا، 2016دىن بېرى غەربلىكلارغا بىر مەيدان ئوقۇش باشلىدى. بۇ يالغۇزلا سىياسىي، دىپلوماتىيە. مىسالغا، مائارىپتا، تېخنولوگىيە جەھەتتىن، ھەتتا مۇشۇ مۇداپىئە جەھەتتىن ھەممىسى غەربكە قارشى چىقىشقا باشلىدى. بۇ بولسا يەنە غەرب بىلەن يىرىكلەشكەچكە خىتاينىڭ ھازىر خەلقئارادىكى دىپلوماسىي جەھەتتە بىر قىيىنچىلىق بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى. چۈنكى دوستى بارغانسېرى ئازىيىپ كەتتى. بۇرۇن، مىسالغا، ياۋروپا بىرلىكىنى يېنىغا ئالالاتتى، ھازىر ئالالمايدىغان بولۇپ قالدى. خوش. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىمۇ ياخشى ماڭمايۋاتىدۇ. ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى ھېلىقى پىرسەنتىمۇ تۆۋەنگە چۈشۈپ كېتىپ بارىدۇ. خۇددى ماۋۇ نېمە، خىتاينىڭكى باش مىنىستىرى لى كېچياڭنىڭ دېگەندەك، ھازىر خىتايدا 600 مىليون ئىنسان 1000 يۈەننىڭ ئاستىدا، يەنى ياشاۋاتىدۇ دەيدۇ. يەنى ئىقتىسادىنىڭ ناچارلىشىشى، خەلقنىڭكى تۇرمۇشىنىڭ ناچارلىشىشى دېگەن گەپ. بۇ ناچارلىشىش، بۇ ئىجتىمائىي بەزى مەسىلىلەرنى يارىتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى تاشقى سىياسەتتە، دىپلوماسىيىدە، ئىقتىسادتا نۇرغۇن جەھەتتە بىر چېكىنىش بار. بۇ چېكىنىشنىڭ سەۋەبى بۇ شى جىنپىڭگە قارىتىلدى. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ بۇنداق بىر پەيتتە تايۋاننى دەپ ئامېرىكا بىلەن بىر جەڭ ئېچىش تېخى ۋاقتى ئەمەس. بولمىسا پاي بەت يۈكلەپ تارتىپ قويىدىغان نۇرغۇن نەرسىلەر بار. خوش، خوش. ئەگەردە مەركەز ھۆكۈمەتتە بىر چۇۋۇلۇش، بۇزۇلۇش بولۇپ قالسا، يەرلىك ھاكىمىيەتلەر، يەنى ئۆلكە ھاكىمىيەتلەر ئۆز ئالدىغا يېرىم بولسىمۇ مۇستەقىل بولۇۋالغان ئەھۋاللار ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇ ھازىر تايۋان دەپ ئامېرىكا بىلەن جەڭ قىلىش بىر توغرا تاللاش ئەمەس دەپ ئويلايمەن. ئەمما كەلگۈسىندە خىتاي كۈچلەنگەندە، يەنى خىتاينى ئۇرساڭمۇ يىقىلمايدىغان، شاپىلاق سالساڭمۇ ئاغرىمايدىغان، ئاشۇنداق بىر كۈچكە كەلگەن چاغدا بەلكى خىتاي بىر جەڭگە تەييار بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ھازىرقى پەيتتە بىر جەڭگە كىرىش خىتاي ئۈچۈنمۇ بىر خەتەرلىك، ئامېرىكا ئۈچۈنمۇ مۇۋاپىق بىر ۋاقىت ئەمەس. چۈنكى رۇسىيە ئۇكرائىناغا كىرىشى، ئۇنى ھەل قىلىپ بولالماي، ئىككىنچى بىر مەيداننى ئېچىش، يەنى جەڭ مەيدانىنى ئېچىش ئامېرىكا توغرا ئەمەس. كۆپتىن كۆپ رەھمەت. ئىلشات ھەسەن كۆكبۆرە ئەپەندىم پروگراممىمىزغا قېتىلدى ھازىر. قارشى ئالىمىز ئىلشات ھەسەن ئەپەندىم. يەنى بىراز يولدا بولۇپ قالغانلىقىڭىز ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن ۋىدېئولۇق قىلالماي قاپ قالدۇق. ئاۋازىڭىزنى ئالساق، كۆپتىن كۆپ رەھمەت، يەنى سەپەردە يولدا بولۇپ قالغانلىقى ئۈچۈن. سالام ئەلەيكۇم. كەچۈرسىلەر، كېچىكىپ قالدىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. سەپەردە بولۇپ قالدىم، جىددىي ئىش. ھېچقىسى يوق، ھېچقىسى يوق. ئىلشات ھەسەن ئەپەندىم، ھەممىڭلار بىلىسىلەر، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئۇيغۇر تەتقىقات مەركىزى تەتقىقات يېتەكچىسى ۋە سابىق قۇرۇلتاينىڭ سابىق خىتاي ئىشلىرى مۇدىرىتى. ئىلشات ئەپەندىم، ئەمدى ئەلۋەتتە پروگراممىنىڭ بېشىدا دوكتور ئەركىن ئەكرەم بىلەنمۇ پاراڭلاشتۇق بۇ زىيارەتنىڭ نېمىلىرىنى. سىزدىن بىۋاسىتە شۇنى سورىسام، ئەمدى سىز ئەلۋەتتە پۈتۈن مەيلى تەيۋەندىكى ۋەزىيەت بولسۇن ۋە ياكى خىتاينىڭ ئىچى سىرتىدىكى خىتايلارنىڭكى نېمىلەرنى دېيىشىۋاتقانلىقى ھەممىسىنى ناھايىتى يېقىندىن كۆزىتىپ تۇرىدىغان بىر شەخس ھەمدە سىز. بۇ زىيارەتنى سىز قانداق كۆردىڭىز؟ خىتاي شۇنچىۋالا پوپوزا قىلىپ، تەھدىت سېلىپ، ۋاي مەن جىم تۇرمايتتىم، ئەسكەرلىرىم ئانى قىلدى، مانى قىلدى دەپ، قۇرۇق گەپنى سېتىپ، ئەمما ھېچبىر ئىش قىلالمىدى. پۈتۈن تەھدىتلىرى سۇغا چىلاشتى. ئامېرىكا خۇددى ئىشىڭنى قىل دەپ قولىنىڭ كەينىدە ئىتتىرىۋەتكەندەك، يەنە ئۆزىنىڭ دېگىنىنى قىلىپ، زىيارەتنى قىلغان بولدى. بۇنى سىز ئومۇمىي جەھەتتىن مۇلاھىزە قىلسىڭىز قانداق نېمىلەرنى كۆردىڭىز ئەمدى؟ خوش، رەھمەت. ئامېرىكىنىڭكى سىياسىتى، بىرسى ئىستراتېگىيە سىياسىتى شەكىللىنىشكە باشلىدى خىتايغا قارىتا. ياكى دۇنياغا قارىتا. 91-يىلدىن كېيىنكى ئامېرىكا، شۇ ترامپ ھۆكۈمىتى كەلگۈچە ئامېرىكىنىڭكى خەلقئارا قاراتقان، يەنە دۇنيا ئامېرىكىنىڭ تۈزگەن سىستېما قاراتقان بىر ئىستراتېگىيە پىلانى بولمىغان. ئالدىنقى ھۆكۈمەتتىن تارتىپ ئامېرىكا قەدەممۇ قەدەم ئويغىنىشقا، قايتىدىن دۇنياغا ئىستراتېگىيە پىلان تۈزۈشكە باشلىدى. بۇ پىلانى بولسا خىتاينىڭكى تەدرىجىي ھالدىكى دۇنيانىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن تۈزۈلگەن تۈزۈمنى بۇزىمەن، قايتىدىن بىز تۇتىمىز دېگەن بۇ نىيىتىنى توساپ، بۇ ئىككى دۆلەتنى ئاجىزلاشتۇرۇۋېتىش، ئامېرىكىنىڭ تۈزگەن تۈزۈمگە شىلتىڭ ئاتالمايدىغان ھالەتكە ئەكېلىش، مەيلى ھەر خىل ئۇسۇلدا. بۇ بولسا ئامېرىكىنىڭكى ئۇزۇن تۈزگەن، شەكىللىنىۋاتقان ئىستراتېگىيە پىلانى. ئىككىنچى بولسا يېقىنقى تاكتىكىلىق پىلانى. بۇ بولسا دىكتاتورلارنى چۈشۈرۈۋېتىش. مەسىلەن، رۇستا بىر ئامال قىلىپ پۇتىننى ھاكىمىيەتتىن ئاغدۇرۇۋېتىش. خىتايدا بولسا شى جىنپىڭنى ئاغدۇرۇۋېتىش. يەنە ھازىرقى نۆۋەتتىكى كېلىۋاتقان چوڭ تەھدىتنىڭ ئالدىنى ئېلىش. چۈنكى ئامېرىكىمۇ ئازراق ئۆزىنى ئېلىپ تەييارلىق كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ تەيۋەنگە پېلوسى خانىم، ئەگەر بىز ئازراق ئاۋاز بىراز تۆۋەنلەپ كەتتى. ئاۋاز ئېگىز پەس چىقىۋاتىدۇ. پېلوسى خانىم بىرىنچى قېتىم تەيۋەنگە بارماقچى بولدى. ئىككىنچى ئاي، ئۈچىنچى ئايلاردا پېلوسى خانىم تەيۋەنگە بارماقچى بولدى. بېرىشنىڭ ئالدى كەينىدە خىتاي شۇنداق چوڭ تەھدىت قىلدى. نارازىلىق بىلدۈرىمىز، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دېدى. كەينىدە پېلوسى خانىم كوۋىد بولۇپ قېلىپ، بۇ سەپەر توختىتىپ قويۇلدى. شۇنىڭ بىلەن خىتاي بۇنى ئۆزىنىڭ نارازىلىقىدىن كەلگەن نەتىجە دەپ چۈشەندى. ئەمما ئامېرىكا بۇنى ئۇنداق چۈشەنمىدى. ئامېرىكىنىڭ پىلانى بويىچە، ئۆزىنىڭكى بويىچە ماڭىۋەردى. شۇنىڭغا بۇنداق قېتىم پېلوسى خانىمنىڭ بارىدىغانلىقى شۇ خەۋەر چىققاندىن كېيىن، خىتاي ئويلىماي شىلتىڭ ئەڭ مۇھىم گېپىڭىز تۆۋەنلەپ كېتىپ قالدى، ئاڭلىيالمىدۇق. توسايمىز دېدى. دېمەكچى بولغىنى كىشىلىكىنى ئەمدى بولۇۋاتامدۇ؟ ئاۋازىڭىز بىراز بەزىدە بەكلا تۆۋەنلەپ كېتىپ، ئاشۇ ئابايقى مۇھىم مەسىلە، خىتاي ئويلىماي ئامېرىكىغا شىلتىڭ ئاتتى دېدىڭىزمۇ، بىر نەرسە دېگەن ۋاقتىڭىزدا توختاپ كەتتى ئاۋازىڭىز. تۆۋەن چۈشۈپ كەتتى. ئەمدى بۇ بولدىغۇ دەيمەن. ئەمدى سۈزۈك كەلدى، ئەمدى. مۇشۇنداق كەلگەن بولسا بولاتتى. ھە. مۇشۇ شەكىلدە چىققان بولسا بولاتتى يەنە. بولدى. ھە، بولدى. مەن تىرىشاي. شۇنىڭ بىلەن ئامېرىكىغا شىلتىڭ ئېتىپ، پېلوسى خانىمنىڭ ئايروپىلانىنى ئېتىپ چۈشۈرىمىز دېگەن گەپنى خۇشىجى، يەنە خىتاينىڭكى خەلق گېزىتىنىڭ باش تەھرىرى، گلوبال تايمسنىڭ باش تەھرىرى بولغان خۇشىجى چىقاردى. ھەمدە پېلوسى خانىمنىڭ ئايروپىلانىنى خىتاي كۈرەش ئايروپىلانلىرى بىلەن توسايمىز دېدى. شى جىنپىڭ ئۆزى بايدېن بىلەن كۆرۈشكەندە، ئوت ئوينىساڭ قولۇڭ كۆيىدۇ دېدى. خوش. ناھايىتى چوڭ تەھدىت. ئەمما لېكىن ئامېرىكا ئارقىغا چېكىنمىدى. چۈنكى ئامېرىكىنىڭ ھازىر مەن ئاباي دېگەن ئۇزۇنغا تۈزگەن خىتايغا ئىستراتېگىيە پىلانى شەكىللىنىپ، ئاساسىي لىنىيەسى چىقىپ بولدى. بۇ بولسا خىتاي، رۇسىيە بۇرۇنقىدەك بۇلارغا ئازراق يول قويسا، بۇلارمۇ ئارقىغا يول قويىدۇ بىزگە. شۇنىڭ بىلەن چوڭ جېدەل چىقمايدۇ دېگەن بۇ نېمىدىن ئامېرىكا پۈتۈنلەي قۇتۇلدى ھازىر. بۇنىڭ بىر ئەخمىقانىلىق ئىكەنلىكىنى چۈشەندى. شۇنىڭغا ئارقىغا چېكىنسە خىتاي تېخىمۇ ئالدىغا ماڭىدىغانلىقىنى ھەمدە ئۇكرائىناغا ئوخشاش، رۇس كىرگەنگە ئوخشاش ئالدىن ئالا ئېنىق بىر سىگنال بەرمىسە بولمايدىغانلىقىنى، شۇنىڭ ئۈچۈن پېلوسى خانىم ئامېرىكىنىڭكى مەيلى ھۆكۈمەت تەرەپنىڭ ئازراق ئەندىشىسىگە قارىماي، خىتاينىڭ تەھدىتىگە قارىماي، تەيۋەنگە باردى. ئەمدى بۇنىڭ نەتىجىسى نېمە دېگەندە، بىرىنچىدىن، ئامېرىكىنىڭ تەيۋەن بىلەن ئېنىق ۋەدىسىدە تۇرىدىغانلىقىنى ئىسپاتلاش. ئىككىنچىدىن، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە، ئەركىنلىك پىرىنسىپىدە ئارقىغا چېكىنمەيدىغانلىقىنى، بۇنى قايتىدىن بىر تەكىتلەش. مەسىلەن، بۇ يەردە ئۇقمايمەن، ئالدىنقى سۆھبەتتە بولدىمۇ، پېلوسى خانىم تەيۋەنگە چۈشكەن ۋاقتىدا بايانات بەرگەنىدە ئۇيغۇر مەسىلىسىنىمۇ شۇ يەردە دېدى، ئايرودرومدا. خىتاي خوڭكوڭنى باستۇرۇۋاتىدۇ، ئۇيغۇرلارغا زۇلۇم سېلىۋاتىدۇ. بۇنداق بىر ھاكىمىيەتكە بىز قەتئىي تۇرىمىز، دېدى. بۇ ناھايىتى كۈچلۈك بىر سىگنال. بۇ پەقەت تەيۋەن مەسىلىسىلا ئەمەس. بۇ ئىككىنچى جەھەتتىكى. ھەم ئۈچىنچى جەھەتتىن، ئامېرىكىنىڭكى بۇندىن كېيىن بەزى جەھەتلەردە خىتايغا ئاكتىپلىق بىلەن قارشى تۇرىدىغانلىقىنىڭكى يەنە بىر سىگنال. بۇ يەردە دەۋاتقىنى، بېرىۋاتقان بۇ قېتىمقى سەپەرنىڭكى. بۇ يەردە يەنە بىر مەسىلە بار، بەلكىم بەزىلەر دىققەت ئاۋاز كېتىپ قالدى. ئىلشات ئەپەندىم، ئاۋاز كېتىپ قالدى. ماشىنا ھەيدەۋاتقان بولسا كېرەك ھازىرمۇ. بۇ ئىلشات ئەپەندىمنىڭ ئاۋازى ئوڭشالغۇچە بىز پروگراممىنى داۋاملاشتۇرۇۋېرەيلى. ئاۋازىڭىز ياخشى كەلمىدى، ئىلشات ئەپەندىم. ئاۋاز، يەنە، مېنىڭچە، ئەمدىچۇ؟ ئەمدى ياخشى كەلدى. ئاباي خېلى ئۈزۈلۈپ قالدى يەنە. ھە. ھە. بۇ يەردە ئىككى كۈن بۇرۇن پېلوسى خانىم مېڭىشتىن بۇرۇن دۆلەت ئىشلار كومىسسارى يەنى مەسئۇل بلىنكېن بىر سۆز بايانات بەردى. ئامېرىكىدا ئاتوم بومبا شىركىتى پوزىتسىيەسىنىڭ بىرىنچى قېتىم ئۆزگەرگەنلىكىنى جاكارلىدى. جىق ئادەم بۇنىڭغا بەلكىم قىلمىغان بولۇشى مۇمكىن. بلىنكېن دېدى، بىز ئامېرىكا ئەگەر تەھدىت ھېس قىلساق، ئالدى بىلەن ئاتوم بومبا ئىشلىتىشتىن ئىلشات ئەپەندىم، يەنە ئاۋاز كېتىپ قالدى. بەلكىم بىزنىڭ بۇ ناھايىتى بىر ئۆزگىرىش. ئەمدىچۇ؟ سىز ئەمدىچۇ دېگەن ۋاقتىدا بىراز ياخشى چىقىدۇ. گېپىڭىزنى باشلاۋاتقان ۋاقتىدىلا يەنە. ھە، شۇ ماشىنا ھەيدەۋاتقاندىن كېيىن بۇ. ماشىنىنى يا بولمىسا ۋاتساپتىن تېلېفون قىلىڭ، سىز پروگراممىدىن ھازىر چىقىپ كېتىپ، ۋاتساپتىن تېلېفون قىلىڭ، ۋاتساپتىكى ئاۋازنى ئېچىپ چىقىراي مەن. ئەمسە تېلېفون نومۇرىنى سېلىپ بېرەمسىز يا ئاچسىز قىلىۋېرىمەنمۇ؟ مېنىڭ نومۇرۇمغا ۋاتساپتىن تېلېفون قىلىڭ. مەن شۇ يەردىكى ئاۋازىڭىزنى چىقىرىپ، بۇ يەردىمۇ كۆرۈرمەنلەر بۇ شەكىلدە ئاڭلىسۇن. بولامدۇ؟ ھازىر پروگراممىدىن چىقىپ كېتىپ. دوكتور تېلېفون قىلىپ بولغۇچە بىر پاراڭلاشقاچ تۇرايلى. ئەمدى مۇشۇ يۇقىرىدىكى ئىلشات ئەپەندىمنىڭ سۆزىدە ئەڭ مۇھىم سۆز ئايرودرومدىن چۈشۈپلا نەنسى پېلوسى خانىمنىڭ ئۇيغۇرلار مەسىلىسىنى تىلغا ئالغانلىقىنى دېدى. بۇ بىر يېڭى بىر مەلۇمات بولدى. بىز ئىلشات ئەپەندىم كىرگۈچە نېمىگە پاراڭلاشقاچ تۇرساق ئەمدى مۇشۇ بىزنىڭ تېخنىك بالىلار مۇشۇ نېمە ۋىدېئونى چىقارغان بولسا، مۇشۇ ئايروپىلان يېقىنلىشىۋاتقان ۋاقتىدا ئۆزىنىڭكى خەلقىگىمۇ پۈتۈنلەي، ئۇنىڭدىن بۇرۇن كۈندۈزى، مەسىلەن، شۇ فۇجيەندىكى ساھىل، يەنى دېڭىز بۇ يەرگە نۇرغۇن ھەربىي تانكىلىرىنى شۇ يەرگە يۆتكەپ ماڭغانلىقىنى ھەم دۇنياغا كۆرسەتتى. ئايروپىلان يېقىنلاشقان ۋاقتىدا ئۆزىنىڭ خەلقىنى خۇددى بومباردىمان بولىدىغاندەك، ئۇ يەردە، شۇ كەچ ۋاقىتلاردا ئۇرۇش سىگنالى چېلىپ، بىر كەيپىيات يارىتىشقا تىرىشتى. بۇ، يەنى ئۆزىنىڭ خەلقىنىمۇ ساراسىمىگە سېلىپ، بۇ شەكىلدە بۇنى قىلىشى، بۇنىڭ مەقسىتى نېمىتى؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ خوش، بۇ مەيلى خىتاي ھۆكۈمىتى بولسۇن، ماۋۇ ھەربىيلەر بولسۇن، تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىكىلەر بولسۇن، بۇلار ھەممىسى مۇشۇ نەنسى پېلوسىنىڭكى كېلىشىدىن ئەۋۋەل ھەر يوغان گەپلەرنى دېدى. ئەبەيمۇ دېيىلدى بۇ گەپ. خوش. ئەمما نەنسى پېلوسىنىڭكى تايۋانغا چۈشۈشى، يەنى ئايروپىلان بىلەن چۈشۈشى بىلەن نېمە بولدى؟ خىتاينىڭ دېگەن گەپلىرى بىراز ئاجىز قالدى. ياكى دېگەن گەپلەر بوش بولدى، بوش بولۇپ چىقتى. خوش. شۇنىڭغا بۇ ئۆزىنىڭ خەلقىگىمۇ چۈشەندۈرۈش ئۈچۈن چوقۇم ئاشۇ بەزى ۋەزىيەتنى، كەيپىياتنى، مۇشۇ ئاتموسفېرنى يارىتىپ تۇرۇپ، ئۆزىنىڭ خەلقىگىمۇ بىر جاۋاب بېرىشنى تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. ئۇنىڭدىن باشقا، بۇنداق قىلىپ تۇرۇپ، ئاشۇ تايۋان خەلقىگىمۇ بىر تەھدىت سېلىشنىمۇ كۆزلەۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ پېلوسىنىڭكى كېلىشىدىن ئەۋۋەل تايۋاندىكى خەلقلەر بىلەن قىلغان بەزى ئىنتېرۋيۇلار بار، مۇنداق سۆھبەتلەر. ئۇ سۆھبەتتە ئەمدى كۆپى نەچچە يىلدىن بېرى خىتاي تەھدىت سېلىۋاتىدۇ، نېمە بولمىدى ئەمدى بۇ نەنسى پېلوسىنىڭكى كېلىشى بىلەن بىر نەرسىمۇ ئۆزگىرەمدۇ دەيدىغانلار كۆپ چىققان. خوش، خوش. بەزىلەر ئەمدى بۇ نەنسى پېلوسىنىڭكى كېتىپ قېلىشى بىلەن ئەمدى بۇ خىتاي يەنە تايۋانغا تەھدىت سالسا قانداق قىلىمىز دېگەن بىر ئەنسىرەشلىك بار. يەنى دېمەكچى بولغىنىم، تايۋان خەلقىگە ئازراق بولسىمۇ ئاشۇ قىلىقلىرى بىلەن بىر تەھدىت سېلىش. بۇ تەھدىتلەر يەتمەيدۇ، چۈنكى ماۋۇ بۈگۈندىن ئاخشامدىن ئېتىبارەن 2-3 كۈنگىچە خىتاي تايۋاننىڭكى ئەتراپىدا ئالتە رايوندا ھەربىي مانېۋىر ئېلىپ بارماقچى. خۇددى تايۋاننى ئېلىۋالغاندەك بىر ھەرىكەتنى قىلماقچى. بۇ ھەرىكەتمۇ ھەم تايۋان خەلقىگە بىر بېسىم ئىشلىتىش، تەھدىت سېلىش، قورقۇتۇش، ھەمدە ئەبەقى دېگەندەك خىتاي ھاكىمىيىتى ئۆزىنىڭ خەلقىگىمۇ، قارا، بىز مۇشۇنداق جىق ئىشلارنى قىلىۋەتتۇق، تايۋان ھۆكۈمىتىنى قورقۇتۇپ، مۇشۇ ھالغا ئەكەلدۇق دەپ بىر خىل كۆرۈنۈش بۇ. ئەمما رېئال بولغان نېمە ئۇ دېگەندە، نەنسى پېلوسى بۇ يەرگە زىيارەت قىلدى ۋە بىر يېرىم كۈن قالدى. پۈتۈن پائالىيەتلەرنى قىلدى. ئۇلارنىڭ جۇمھۇر رەئىسى سەي ئىڭۋېن بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن مەجلىسكە، كونگرېسكە بېرىپ، ئۇلار بىلەن سۆزلەشتى. مۇكاپاتنى ئالدى. دېموكراتىيە بىلەن مۇناسىۋەت، دېموكراتىيە ۋە ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك مۇزېيلارنى زىيارەت قىلدى دېگەندەك. ھەممىنى قىلىپ كەتتى ئەمدى. شۇنىڭغا بۇ بىر رېئال. خىتاي بۇ تايۋاننى قاچانغىچە تەھدىت قىلالايدۇ، ئەبەقى مەن دېگەندەك ھەربىي جەھەتتىكى تەھدىت. بەلكى بىر مەزگىلگىچە قىلىشى مۇمكىن. بىر ۋاقىتلاردا 58دە خىتاي مۇشۇ تايۋانغا قارشى نۇرغۇن مۇشۇنداق ھەربىي تەھدىتلەرنى سالغان. مىسالغا، باشتا ھەر كۈن تايۋانغا يېقىن بولغان ئاراللارغا بومبا ئاتتى. كېيىن بومبا جىق ئىسراپ بولغاندىن كېيىن ئېتىشقا باشلىدى. كېيىن شۇنىڭ بىلەن ئېتىپ، ئېتىپ توختاپ قالدى، مىسالغا. يەنى ھازىر مەسىلە شۇ، تايۋان يالغۇز بېشىغا بىر تايۋان ئەمەس. تايۋاننىڭكى ئارقىسىدا ئامېرىكا بار، ئامېرىكىنىڭكى شېرىك دۆلەتلىرى بار. بولۇپمۇ بۇ غەربنىڭ دېموكراتىيەنى خالايدىغان ۋە بۇ قىممەت قاراشنى قوغدايدىغان دۆلەتلەر تايۋاننى ئۆزى بىلەن يېقىن كۆرىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن تايۋان بىلەن بولغان، غەرب دۆلەتلەرنىڭ تايۋان بىلەن بولغان مۇناسىۋەتلەر بەلكى تېخىمۇ يېقىنلىشىش لازىم، يېقىنلىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمما خىتاي بىلەن، تايۋاننىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر بەلكى بارغانسېرى يىرىكلىشىدۇ دەپ ئويلايمەن. خىتاي ھازىردىن باشلاپلا تايۋاننىڭكى نۇرغۇن ماللىرىنى ئالمايدىغانلىقىنى ئېلان قىلدى. تايۋان خىتايدىن جىق پۇل تېپىۋاتقانلىقىنى بىلىمىز بىز. تايۋاننىڭكى مۇشۇ پۇل چەك بازىرىدىكى ئەھۋالمۇ بىر زىيان بەرگەن بولدى، يەنى چۈشۈپ باردى. خوش. يەنى كەلگۈسىگە قارىتا ئەمدى تايۋاننى قانداق قوغداپ قېلىش مەسىلىسى بار ئەمدى ئامېرىكا ئۈچۈن. ئامېرىكا ئەگەردە تايۋانغا تېخىمۇ جىقراق ياردەم، تېخىمۇ ئۆزىگە باغلاش، مىسالغا، ئەڭ زەربىگە، يەنى ئەڭ چوققىسىدىكى قوللاش نېمە بولىدۇ دېگەندە، تايۋاننىڭ دىپلوماتىيە ئورنىنى قوبۇل قىلىش. يەنى ئۇنى دۆلەت دەپ قوبۇل قىلىش. بۇنى قىلالامدۇ، قىلالمامدۇ، كەلگۈسىدە كۆرىمىز. خوش، خوش. كۆپ رەھمەت. ئىلشات ھەسەن ئەپەندىم، ئەمدى ئابايسىز قالغان يەردىن باشلاپ گېپىڭىزنى داۋاملاشتۇرسىڭىز تېخىمۇ ياخشى چىقىدۇ. بولدى. ئاۋاز كېلىۋاتامدۇ؟ كېلىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. شۇ نېمە، بلىنكېن ئەپەندىم ئۆزىنىڭكى پېلوسى خانىم مېڭىشتىن بۇرۇن ئىككى كۈن ئامېرىكىنىڭكى بۇندىن كېيىن ئۆزى ئەگەر تەھدىت ھېس قىلغان ۋاقتىدا، تەھدىتنىڭ چوڭ بولغانلىقىنى ھېس قىلسا، ئاتوم قورالنى ئىشلىتىشتىن ۋاز كەچمەيدىغانلىقىنى، يەنە ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئاتوم قورالنى باشلىغاندىن تارتىپ، ئاتومنى قوراللىرىنى ئالدى بىلەن ئىشلەتمەيدىغانلىقىغا ۋەدە بەرگەن. شۇنىڭ بىلەن جىق دۆلەتلەر بۇنىڭغا ئەگەشكەن. لېكىن بىر نەچچە يىلنىڭ ئالدىدا رۇس، خىتاي ئالدى ئالدى بىلەن ئاتوم ئىشلەتمەيدىغانلىقىدىن ۋاز كەچكەنلىكىنى بۇلار ئۇقتۇرغان، ئەمما ئامېرىكا بۇ توغرۇلۇق بىلدۈرمىگەن. بۇدا قېتىم ئامېرىكا ئېنىق دېدى، بىز ئەگەر تەھدىت ھېس قىلساق، ئاتوم قوراللىرىنىمۇ ئىشلىتىشتىن، ئالدىن ئىشلىتىشتىن، يەنە ھېس قىلغان ۋاقتىدا ئىسپات بار بولسا، سېنى ئۇچۇقتۇرىمەن ئاتوم بىلەن دېگەن بۇ پوزىتسىيەسىنى نەق مۇشۇ پېلوسى خانىمنىڭكى زىيارىتىدىن ئىككى كۈن بۇرۇن دېدى. بۇ ناھايىتى چوڭ بىر سىگنال. بۇ دېمەكلىك، ئامېرىكا بۇرۇنقى ئەگەر بىر يەردە تەھدىت بولسا، قارشى تەرەپ ئاتوم ئىشلەتمىگۈچە ئامېرىكا بۇنى ئىشلەتمەيمەن دېگەن ما ۋەدىسىدىن ياندى. ھازىرقى ۋەدە، ھازىرقى ئامېرىكىنىڭ سىياسىتى، ھېس قىلىپ قالسا، مەيلى خىتاي بولسۇن، رۇس بولسۇن، ئامېرىكىغا ئاتوم قوراللىرىنى قارىتىپ، ئۇنى ئاتماقچى بولغان شۇ نېمە ئىستىخبارات كەلسە، ئالدى بىلەن ئۇلارنى ئۇجۇقتۇرىدىغان، بۇنى باشلايمىز، ئېلىپ بارىمىز دېدى. بۇ دېمەكلىك، ئامېرىكىنىڭكى خىتايغا قاراتقان سىياسىتى، ئىستراتېگىيەسى شەكىللەندى. بۇ قېتىمقىنىڭ يېقىنقى تاكتىكا جەھەتتىكى ئامېرىكىنىڭ ئېرىشمەكچى بولغان نەتىجە نېمە دېگەندە، بۇ يەردە ئامېرىكا شى جىنپىڭ 9-ئاينىڭ ئاخىرىسى، 10-ئايلاردا 20-قۇرۇلتاي بار. بۇنى ئەركىن ئەكرەم ئەپەندىم دېدى. مەن قوشۇشسام بولىدۇ. بۇ قۇرۇلتايدا خىتاي يەنە، شى جىنپىڭ يەنە داۋاملاشتۇرماقچى ئۆزىنىڭكى سېكرېتارلىقىنى. ئامېرىكا بۇنى خالىمايدۇ. شى جىنپىڭدەك، پۇتىندەك بۇنداق دىكتاتورلارنى بولسا ئاغدۇرۇۋەتكىنى بولسا، ھەر خىل ئۇسۇللار بىلەن بۇلارنى يوقىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن شى جىنپىڭنى ئالدىدا بۇنىڭ تويۇتۇپ، ئاتىمەن، ئۇرىمەن، سوقىمەن، ئامېرىكىنىڭ ئايروپىلانى قونغان كۈنى، تەيۋەننىڭ ئازاد بولغان كۈنى، قايتىپ كەلگەن كۈنى دېگەن بىلىشىغا قويۇپ بەردى. قويۇپ بېرىپ، بۈگۈنكى كۈندە پېلوسى خانىم ئارقىلىق خىتاينىڭ ئۇنچىلىك جار سالغۇدەك، جۇگا تاراق ئىتقۇدەك ئەمەلىيەتتە ھېچقانداق بىر نېمىسىنىڭ يوقلۇقىنى، ئۆزىنىڭ قەغەز يولۋاسلىقىنى بۇ قېتىمقى پېلوسى خانىمنىڭ سەپىرى ئارقىلىق ئامېرىكا پۈتۈن دۇنياغا ھەم خىتاي پۇقرالىرىغىمۇ ھەمدە ئەڭ مۇھىمى شى جىنپىڭغا قارشى، ئەمما غەم قىلالمايۋاتقان خىتاي ئەمەلدارلىرىغىمۇ شى جىنپىڭنىڭ ئۇنچىلىك ھەيۋە قىلغاندەك ئەمەسلىكىنى كۆرسەتتى. مانا دېگەن ۋاقتىدا خىتاينىڭ ھوقۇق تالاش گۇرۇھلار ئىچىدىكى بۇ زىددىيەتنى كەسكىنلەشتۈرۈش مۇشۇ ئارقىلىق. شۇ ئارقىلىق 20-قۇرۇلتايدا ئەگەر، ئەمما ئامېرىكا ئۇنى چوقۇم 100% قىلالايمىز دېمەيدۇ. ئەمما شۇنداق بىر ئامىل ئارقىلىق خىتاينى ئاجىزلاشتۇرۇش، خىتاينىڭ ئىچىدە قالايمىقانچىلىق كەلتۈرۈش، بۇ ئەركىن ئەكرەم ئەپەندىم دائىم دەيدىغان، ئۇرۇش قىلماي تۇرۇپ دۈشمەننى يېڭىشنىڭكى ئەڭ ياخشى ئۇسۇلى. ئامېرىكا بۇ ئۇسۇلنىمۇ يېقىنقى ئۆزىنىڭ ئىشلىتىدىغان بىر تاكتىكىسى قىلىپ، بۇ قېتىمقى سەپەردە بۇ مەقسەتمۇ بار. بۇ مەقسەتمۇ بار. بۇ بولسا شۇ بۇ قېتىمقى تېخنىكا ساياھىتىدىن كېيىن بىز ئامېرىكىنىڭ سىياسىتىنى چۈشىنىدىغان مەسىلىلەرنىڭ بىرسى ئەمدى. بۇ يەردە بىر نەرسىنى كۆرسەتتى ئامېرىكا. ھەممە ئادەم ئامېرىكا چۆكۈۋاتىدۇ، ئامېرىكا چۆكۈۋاتىدۇ، خىتاي كۈچلىنىپ كەتتى، خىتاي كۈچلىنىپ كەتتى. بەزىلەر بىلمەي خىتاينى كۈچلىنىپ كەتتى دېسە، بەزىلەر خىتاينى كۆپۈرتۈش ئۈچۈن، ساداقەت بىلدۈرۈش ئۈچۈن خىتاينى كۈچلىنىپ كەتتى دېگەن. ئەمما بۇدا قېتىم بىز دۇنيامۇ كۆردى، بىزمۇ كۆردۇق. خىتاي ئۇنچىلىك بىز ئويلىغاندەك كۈچلۈك ئەمەس، ئاجىز. ئامېرىكا ئۇنداق چۆكۈپ كەتكىنىمۇ يوق. ئامېرىكا يەنە ياۋروپادا ئۇرۇشنى قىلىپ تۇرۇپ، شەرقتە ئۇرۇشقا تەييار بولالايدىغانلىقىنى كۆرسەتتى. ئامېرىكىنىڭ بۇرۇن ھەربىي ئىستراتېگىيەسى ئىككى مەيدان ئۇرۇشنى تەڭ ئېلىپ بارالىش ھەم ئىككىلىسىدە يېڭەلەشكە كاپالەت قىلىش. بۇ بولسا مانا بۇدا قېتىم شۇنى بىر كۆرسەتتى بىزگە. ئامېرىكا قورقمايدۇ ئىككى مەيدان تەڭ ئۇرۇشتىن. چۈنكى بۇ يالغۇز ئەمەس. ياۋروپا بىرلىكى بار، ناتو بار، ئاسىيادىمۇ دوستلار بار. شۇنىڭ ئۈچۈن، ئەلۋەتتە، ئامېرىكا ئامالىنىڭ بارىچە ئىككى تەرەپتە، ئىككى مەيداندا تەڭ ئۇرۇش قىلىشتىن ئۆزىنى تارتىدۇ. ئەمما لېكىن زۆرۈر تېپىلغان ۋاقتىدا بۇنداق بىر ئۇرۇشتىنمۇ يانمايدىغانلىقى ھەم ئۇنىڭغا تەييار ئىكەنلىكىنى بىر قېتىم كۆرسەتتى. خوش، خوش. كۆپ رەھمەت. ئىلشات ئەپەندىم، پروگرامما جەريانىدا سىز سەپەر قىلىپ تۇرۇپ پروگراممىمىزغا ئاخىرغىچە قاتنىشىسىزغۇ؟ سەپىرىڭىز تەسىر يەتمەيدىغۇ؟ تەسىرى يەتمەيدۇ، ھە، مەن يەنە بىر يېرىم سائەتلەرچە بولىدۇ. ھە، بولدى، بولدى. ئۇنداق بولسا مەن يەنە سوئال سوراي مەيلى ئازچە. دوكتور ئەركىن ئەكرەم، ئەمدى مۇشۇ يەردە گەپلەرنى ئاڭلاپ ئۆتتۇق، ھەقىقەتەن بىر ئىسپاتلىغان بولدى ئامېرىكا. ئەگەردە خىتاينىڭ مۇشۇ تەھدىتلىرىگە بىرەر ئىش چىقمىسۇن دەپ تەيۋەنگە بارمىغان بولسا، ھەقىقەتەن ئامېرىكا ئاجىز ئورۇنغا چۈشۈپ قالغان بولاتتى بۇ ۋەزىيەتتە، خۇددى خىتايدىن قورققاندەك. ئەمدى تەيۋەن نېمە ئۈچۈن شۇنچە مۇھىم دېگەن بىر سوئالىم بار. قولدىن كەتسە نېمىلەر يۈز بېرىدۇ؟ مەسىلەنگە، كىچىككىنە بىر ئارال دۆلەت دەپ دېيىلگەن بىلەن بۇ يەرنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى بۇرۇنمۇ نۇرغۇن سۆھبەتلەردە قىلدۇق. ۋە بۈگۈن نۇرغۇن ئانالىزچىلار بۇ ئۆزى كىچىك بولغان بىلەن بۇ يەر قولدىن كەتتى دېگەن گەپ خىتاينى ئەسلا توسۇپ قالغىلى بولمايدىغان بىر كۈچكە ئايلاندۇرىدۇ. تەيۋەننى ئەگەر خىتاي ئېلىپلىۋالسا، ئامېرىكىمۇ توسۇپ قالالمايدۇ دېگەندەك نۇرغۇن ئانالىزچىلار تۈركىيەدە بۇنى دېيىشىۋاتىدۇ ئەمدى. شۇڭا سىزدىن بىر قايتا بىر ئاڭلىساق، نېمە ئۈچۈن شۇنچە مۇھىم بۇ يەر؟ قولدىن كەتسە نېمىلەر يۈز بېرىدۇ، مەسىلەن؟ خوش، بۇ بىرىنچىدىن مۇشۇ تايۋان ئارالى خىتاينىڭكى مىللىي داۋاسىغا ئايلانغان. خوش. بولۇپمۇ كوممۇنىست پارتىيىنىڭكى بىر مىللىي داۋاسىغا ئايلاندى. يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى قۇردۇق، ئەمما تايۋان چالا قېلىپ قالغان، شۇنىڭغا تايۋاننى ئالمىساق بولمايدۇ دەپ يۈرۈپ ھازىر. ئۇ تايۋاننى تاشلاپ قويساقمۇ بولمايدۇ دېگەن يەرگە كېلىپ قالدى ھازىر. ھۆكۈمەت بۇ تايۋاننى تاشلاپ قويايلى دېسىمۇ، خەلق بۇنىڭغا ئۇنىمايدىغان بىر ھالغا كېلىپ قالدى. ئۆز ۋاقتىدا 71دە مۇشۇ ئامېرىكا خىتاي بىلەن مۇناسىۋەتنى قۇرىدىغان ۋاقتىدا، يەنى سوۋېتلەرگە قارشى ئىتتىپاق قۇرۇش جەريانىدا خىتاي تەلەپ قىلغانتى، مۇشۇ ئامېرىكا تايۋاندىن چىقىپ كەتسۇن، تايۋان بىلەن بولغان ھەربىي مۇناسىۋەتلەرنى ھەممىسىنى ئۈزسۇن، تايۋاندىكى 30 مىڭ مۇشۇ ئامېرىكا ئەسكەرلەرنى ئېلىپ كەتسۇن دەپ. ئامېرىكا ۋاقتىدا ئەمدى سوۋېتلەرگە قارشى خىتاي دۆلىتىگە ئېھتىياج تۇيغاچقا، بۇلارنىڭ ھەممىسىنى ماقۇل دېدى. ھەتتا ئاشۇ ئۆز ۋاقتىدا مۇشۇ ئىشقا ئارىلاشقان ھېنرى كىسسىنجېرمۇ مۇشۇ نېمىدە ماۋدىن سورىغانتى. تايۋاننىڭ بۇ كەلگۈسى نېمە بولىدۇ دېسە، تايۋان بەرىبىر قايتا كېلىدۇ، ئەمما 100 يىلدىن كېيىن ئالساقمۇ بولىدۇ. دېمەك، ئاشۇ ۋاقتىدىمۇ ئالالمايدىغان بىر كۈچكە، يەنى ئالىدىغان كۈچكە ئىگە ئەمەس. مىسالغا، بىر ۋاقتىدا مۇشۇ ماكونى قايتۇرۇپ بېرەيلى دېسىمۇ، خىتاي، يوق، ھازىر بەرمەي تۇرۇڭلار، ئالالمايمىز دېگەن. ھازىر ئەمدى خىتاي مۇشۇ تايۋاننى ئالالايدىغان بىر كۈچكە ئىگە بولغانلىقىنى ھېس قىلىۋاتىدۇ. چۈنكى ئەبەي دېگەندەك، بىز كۈچلۈك دۆلەت بولدۇق. ئەمما ئۇ كۈچنى قانداق ئۆلچەش جەھەتتە خىلمۇ خىل ئۇسلۇبلار بار. بىز خىتاينى كۈچلۈك بولدۇق دېگەن گەپ، خىتاي ئىقتىساد جەھەتتىن كۈچلەندى. ئىقتىسادقا تايانغان بىر ھەربىي كۈچى بار. چۈنكى ھەربىي جەھەتتە جىق پۇل خەجلەيدىغان گەپ. بۇنىڭ بىلەن بىرلىكتە بىر چالا بولسىمۇ بىر دىپلوماسىي بىر تەسىرى بار. نۇرغۇن دۆلەتنى ئۆزىگە تارتىپ تۇرۇۋاتقان بىر ئەھۋال بار. مىسالغا، ئۇيغۇر مەسىلىسىندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سان جەھەتتىن ئۆزىگە جىق ئادەم ئالالايدۇ. ئەمما ئامېرىكىغا ئوخشاش پۈتۈن يەر شارىنى تەسىر يەتكۈزەلەيدىغان بىر كۈچ. بەلكى ئاشۇ ئۆزىنىڭكى مۇشۇ رايوندا بەلكى بىر كۈچ بولۇشى مۇمكىن. ئەمما دۇنياغا بىر تىنچلىق ئەكېلەمدۇ، دۇنياغا بىر مۇقىملىق ئەكېلەمدۇ، دۇنياغا تېخنولوگىيە، ئىلىم، مۇشۇ قىممەت قاراش جەھەتتىن بىر نەرسىلەرنى ئەكېلەلەمدۇ دېگەن مەسىلىدە ھەممە ئادەم گۇمان قىلىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ھازىرقى ئۆزى ئەمدى بىز كۈچلۈك بولدۇق، ھەممىسى بىزگە ھۆرمەت قىلسۇن دەۋاتىدۇ-يۇ، ئەمما تايۋاننى راستتىن ئالالايدىغان كۈچكە ئىگىمۇ، ئۇ باشقا بىر مەسىلە. يەنى مەنچە تېخى ئۇ نۇقتىغا كەلمىدى. بولۇپمۇ بۇداقى بۇ پېلوسىنىڭكى زىيارىتى بىلەن بۇ تېخىمۇ بىراز ئېنىق بولدى. ئىككىنچىدىن، بۇ تايۋاننىڭكى بۇ ئىستراتېگىيە ئورنى. ئۆز ۋاقتىدىمۇ بۇ ئامېرىكىنىڭ كومۇتانى ماكئارتۇرنىڭكى بىر دېگەن بىر گېپى بار. يەنى تايۋان مەڭگۈ چۆكمەيدىغان بىر ئۇچاق كېمىسى. يەنى بۇ يەرگە كىم ئىگە بولسا، خىتايغىمۇ ئىگە بولالايدۇ دېگەن بىر چۈشەنچە بىلەن سۆزلىگەن. بۇنىڭكى تارىخىي جەھەتتىن دېسەك، مىسالغا، ئۆز ۋاقتىدا 16-ئەسىرلەردە گوللاندىيە تايۋاننى، ئۇلار ئۇنىڭدىن كېيىن تايۋان، نېمە، خىتايغا قارشى نۇرغۇن مەنپەئەتنى قوغداپ قالغان. ئۇنىڭدىن كېيىن فرانسىيە كەلدى، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە كەلدى. بىر ئارىلىقتا ژاپونىيە 50 يىل ئۇ يەرنى باشقۇردى. 1895تىن 1945كىچە. شۇنىڭغا بۇ تايۋانغا ئىگە بولغانلار قۇرۇقلۇقتىكى خىتايغىمۇ بىر بېسىم ئىشلىتەلەيدىغان بىر كۈچكە ئىگە. بۇ يەنە ئىستراتېگىيە ئەھمىيىتى بىلەن مۇناسىۋەتلىك. يەنى بۇ دېڭىز، خەلقئارادا دېڭىز قانۇنى بار. دېڭىز قانۇنى، مىسالغا، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بىر سۇ بولغان بولسا، ئوتتۇرىدىن بۆلۈش لازىم. قانداق دېگەن ۋاقتىدا، نورمالدا ھەر دۆلەتكە، ھەر دۆلەتنىڭكى دېڭىز چېگراسى 12 مىل بولىدۇ. دېڭىز، بۇ 30 نەچچە كىلومېتىرگە، 24 كىلومېتىرگە كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا مەنپەئەت رايونى دەيدىغان بىر دېڭىز سۈيى بار. ئەگەردە بۇ 12 مىل ۋە 20 نەچچە كىلومېتىر كەڭلىكتىكى يەر بولماي قالسا، يەنى ھەر ئىككى تەرەپنىڭ، يەنى بىراز تار بىر يەر بولۇپ قالغان بولسا، ئوتتۇرىدىن بۆلۈش. ھازىر بۇ تايۋان بىلەن ماۋۇ شامېننىڭ ئارىسى ئەڭ يېقىن يەر 72 كىلومېتىر. دېمەككى، ئوتتۇرىدا بىر خەلقئارا دېڭىزى بار دېگەن گەپ. ئەڭ كەڭ يەر 117 كىلومېتىر. ئۇ تېخىمۇ خەلقئارا سۇ، ئوتتۇرىدا قالغان سۇ تېخىمۇ كەڭدە ئەمدى. ھازىر خىتاي دەيدۇ، تايۋان بوغۇزى، يەنى تايۋان بىزنىڭ بولغاندىن كېيىن، تايۋان بوغۇزىمۇ بىزنىڭ دەيدۇ. يەنى تايۋان بوغۇزى ئىچكى دېڭىز دەۋاتىدۇ، خەلقئارا دېڭىز ئەمەس دەۋاتىدۇ. بۇنداق ۋاقتىدا بۇ بوغازدىن ئۆتىدىغان پۈتۈن كېمىلەر، يەنى قاتناشلار ھەممىسى خىتاينىڭكى كونترول ئاستىغا كىرىدۇ. ۋە بىلىسىلەر، ئۆز ۋاقتىدىمۇ ئامېرىكا، ئەنگلىيەمۇ مۇشۇ دېڭىز قاتناش يولىغا ھاكىم بولغاچقا، ژاپونىيە ئامالسىزلىقتىن ئامېرىكىغا ھۇجۇم قىلغان، يەنى ھاۋايى، بۇ نېمىگە، دېڭىز پورتىغا ھۇجۇم قىلغاننى بىلىمىز. پېرل ھاربور ئۇرۇشى. يەنى بۇنى توساپ قويسا، ئۇ ۋاقتىدا ژاپونىيە، جەنۇبىي كورېيە دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر زىيان تارتىدۇ. ئامېرىكىمۇ بۇ يەردىن ئۆتەلمەيدىغان بولۇپ قالىدۇ. شۇنىڭغا ئامېرىكا ھازىر دەيدۇ، ئۇ خەلقئارا سۇ، ھەممە دۆلەت ئۆتەلەيدۇ. سەن بۇنى قىلالمايسەن. ۋە بۇ جېدەل ھازىرمۇ باشلاۋاتىدۇ. يەنە بىرسى، بۇ خىتاي ئەگەردە مۇشۇ تايۋانغا ئىگە بولۇپ قالسا، تايۋاندىن ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا ئېچىلىدۇ. ئۇ ۋاقتىدا 12 مىل تېخىمۇ كېڭىيىدۇ. ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ ۋە ئۆز، سوغۇق جەڭدىمۇ شۇنداق بولغان، ئامېرىكا ۋە ھازىرقى ئاسىيادىكى شېرىك دۆلەتلەرنىڭ دېڭىز قىيىسىدا خىتاينى مۇھاسىرىگە ئېلىش بۇ ئىستراتېگىيىسى ئەمەلىيلەشەلمەيدۇ، تايۋان بولغاچقا. يەنى بىرىنچى زەنجىر دەيدىغان بىر، بىرىنچى ئاراللار زەنجىرى، يەنى ژاپونىيەدىن تايۋانغىچە خىتاينى قورشىۋالىدۇ. ئىككىنچىسى بولسا، يەنە مۇشۇ ژاپونىيەدىن تۆۋەنگە، مۇشۇ فىلىپپىن بىلەن ئىندونېزىيە، بۇ رايونلارغىچە خىتاينى ئىككىنچى بىر ئاراللار زەنجىرى بار. بۇنىڭ بىلەن قوغدايدۇ. ئەگەردە تايۋان خىتاينىڭ قولىدا بولسا، بۇ ئىككى زەنجىر ئۈزۈلىدۇ. يەنى دېڭىزدا خىتاينى مۇھاسىرىگە ئېلىش بەك قىيىن توختايدۇ. يەنە بىر سەۋەبلەر بار، بەلكى بەك مۇھىممۇ ئەمەس، ئەمما بۇ تايۋان ئارالىنىڭ ئەتراپلىرىدا بۇ دېڭىز مەھسۇلاتىنىڭكى خىلى بەك جىق. ھەمدە بۇ نېمە، نېفىت ۋە تەبىئىي گازمۇ بار بۇ دېڭىزنىڭ ئاستىدا قازىنىدىغان. شۇنىڭغا بۇ تايۋان ئارىلىنى قولىغا چۈشۈرگەن تەقدىردە، ئامېرىكا، ژاپونىيە ۋە باشقا دۆلەتلەرنىڭ خىتاينى دېڭىزدىن مۇھاسىرە ئېلىشنىڭ ئالدىنى ئالالايدۇ. ۋە بۇ رايوندىكى دۆلەتلەر ھەممىسى خىتايغا بېقىنىشقا مەجبۇر قالدى. ئۇ نېمە، قاتناش يولىنى تۇتۇۋالغاندىن كېيىن. شۇنىڭغا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئامېرىكىنىڭ كۈچى ئاجىزلىغاچقا، ئۇ يەردىكى دۆلەتلەر خىتايغا بېقىنىپ قېلىشنىڭكى ئېھتىمالى بار. شۇنىڭغا تايۋاننىڭكى بۇ ئىستراتېگىيە ئورنى مۇھىم بولغاچقا، تارىختىمۇ نۇرغۇن دۆلەتلەرمۇ ئۇ يەرنى ئىشغال قىلغان ۋە شۇنداقلا ھازىر ئامېرىكىمۇ بۇ يەرنى خىتايغا بېرىشنىڭكى، نېمە، كۆڭلى ئۇنىمايۋاتىدۇ. بۇنىڭكى بىر سەۋەبى ھازىر ئىستراتېگىيە مەنپەئەت، ئىككىنچىسى بۇ يەر دېموكراتىيەلەشكەن بىر تۈزۈم بار. بولۇپمۇ خىتايلىقلار، مېنىڭ دېگەن خىتايلىق ھەمدە خىتاي تىل ۋە خىتاي خەتنى ئىشلىتىدىغان مۇنداق جەمئىيەتلەرنىڭ، ئاسىيانىڭ بىردىنبىر دېموكراتىيەلىك بىر دۆلەت. شۇنىڭغا بۇ قىممەت قاراشلار جەھەتتىن تايۋاننىڭ قوغدىنىپ قېلىشى غەربلىكلارنىڭكى بىر خىل ۋەزىپە دەپ كۆرىدۇ. خوش. خوش، خوش. كۆپ رەھمەت. ھەقىقەتەن يەنە دېگىنىڭىزدەك، مەيلى ئەڭ ئاخىرىدا سۆزلىگەن بۇ دېڭىز مەھسۇلاتلىرى بولسۇن ۋە ياكى تەيۋەندىن مەسىلەن مۇشۇ بولۇپمۇ بۈگۈن دۇنيادا ئەڭ جېدەل بولۇۋاتقان، قىس بولۇۋاتقان چىپ مەسىلىسىنىمۇ بۇ يەردىكى ئەڭ مۇھىم شىركەتلەرنىڭ مۇشۇ يەردە ئىكەنلىكى، سۈپەتلىك تېخنىكىلارنىڭكى. بۇمۇ ئەلۋەتتە تەسىر كۆرسەتسە كېرەك. ئەمدى ئىلشات ئەپەندىم، سىزنى بىراز سۆھبەتكە. خوش. ئەمدى تەيۋەندىكى، تەيۋەننىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى، تەيۋەن نېمە ئۈچۈن شۇنچىلىك مۇھىم دەپ دېگەن سوئاللارنى ئاڭلاپ ئۆتتىڭىز جاۋابىنى. ئەمدى تەيۋەندىكى خىتاي داۋاملىق ھالەتتە بىزنىڭ ئايرىلماس بىر قىسمىمىز بۇ، چوقۇم بىزگە قايتىپ كېلىش كېرەك، ئۇ بۇ دەپ داۋاملىق يىللاردىن بۇيان سۆزلەۋاتىدۇ بۇنى. تەيۋەندىكى ئانالىزچىلار، تەيۋەندىكى مۇتەخەسسىسلەر بۇ مەسىلە ھەققىدە، مەسىلەن، خىتاينىڭكى بۇ تەھدىتىگە نىسبەتەن قانداق بىر كۆز قاراشتا ئۇلار؟ ئىچكى ۋەزىيەتنى سىزدىن بىراز ئاڭلىغان بولساق. خىتاي ئەمدى بۇنچە كۈچلۈك بولغاندىن كېيىن، ئەتىگۈن ئەمدى مەيلى بۈگۈن بولسۇن، 5 يىل كېيىن بولسۇن، 10 يىل كېيىن بولسۇن، ئاخىرقى مەقسەتتە ئېلىشقۇ ئەمدى خىتاينىڭ نىيىتى. بىرلام ھۇجۇم قىلىپ قاپ قالسا، خىتاينىڭ ئەمدى ئۇ كۈچىگە نىسبەتەن بىزنى بىردەمدىلام ئېلىۋالىدۇ دەپ دېگەندەك بىر خىل تەسلىم بولۇش كۈچىمۇ خىتاي يانداشلىرىمۇ بار ئەمدى، سىز بىلىسىز. بۇلارنىڭ ئىككىسىنىڭكى كۈچ تەڭپۇڭلۇقى قانداق تەيۋەننىڭ ئىچىدە، مەسىلەن، بۇ مەسىلىگە؟ قوشۇلۇپ كېتىشىمىز كېرەك دەپ قارايدىغانلار قانچىلىك؟ خىتايغا، مەسىلەن، بىر مىللەت بولغاندىن كېيىن بىز ئوخشاش دەپ دېگەندەكچۇ؟ تەيۋەننىڭ ئىچىدە مەن بارغاندا، ئەمدى ئەڭ يېقىن بارغىنىم 2019 باردىم. بېرىش جەريانىدا مېنىڭ كۆرۈشكەن تەيۋەنلىكلەر بولسۇن ياكى باشقىلار بولسۇن، مېنىڭ تەيۋەنلىكلەر دېگىنىم، تەيۋەندە ئادەتتە شەھەرنىڭ ئىچىلىرىدە ئىككى ئايدېنتىتى، يەنى كىملىك بىلەن يۈرىدىكەن خىتايلار. بىرسى مەن تەيۋەنلىك دەيدىغان كىملىك، يەنە بىرسى مەن خىتاي دەيدىغان كىملىك، يەنە جۇڭگولۇق دېگەنگە ئوخشاش. ئەمما لېكىن ھازىرقى راي سىناش، تەيۋەننىڭكى گېزىت ژۇرنال، ئۇنىڭدىن كېيىن ھەر قېتىم بۇ دېموكراتىيە ئىلگىرىلەش پارتىيىسىنىڭكى قوللىغۇچىلىرىنىڭكى سايلىنىپ چىقىشى، بۇ نەتىجىلەرگە قارىغان ۋاقتىدا خىتاينىڭمۇ ئەندىشىسى شۇ. ھازىر بىز تەيۋەنلىك دەيدىغان بۇ ئۇقۇمدىكى، بۇ كىملىكتىكى كىشىلەر مۇتلەق كۆپ ساننى ئىگىلەيدۇ. ھەمدە ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ ساننىڭكى كۆپىيىۋاتقانلىقى، بولۇپمۇ خوڭكوڭ مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسىدىن كېيىن بىز تەيۋەنلىك دەيدىغان بۇ كىملىك كۈچىيىۋاتىدۇ. مۇتلەق كۆپ ساننى ئىگىلەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭكى تېزدىن تەيۋەننى ئازاد قىلىمىز، بىرلىككە كەلتۈرىمىز دەيدىغىنىمۇ شۇ ئەندىشە. چۈنكى بۇ يول ئاخىرسى تەيۋەننىڭكى رەسمىي بىر مۇستەقىل دۆلەت، نورمالدىكى، ھەمدە ئەمەلىيەتتە ئۇ مۇستەقىل. نورمالدىكى بىر خەلقئارا دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بىرسى بولىدىغان بۇ يەرگە ئەكېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي بۇنىڭدىن ئەندىشە بەك چوڭ. ئۇكرائىناغا رۇس تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، دۇنيا بىر نەرسىنى ھېس قىلدى. تۈنۈگۈن گەرچە ئامېرىكىنىڭ بىر گېزىتىدە، بلومبېرگدىمۇ، سېلىشتۇرۇپ يازغان بىر چوڭ ماقالە بار، ئەگەر بەزىلەر ئوقۇغان بولسا. تەيۋەن، خىتاينىڭ ئاۋىيا ماتكىسى بار، تەيۋەننىڭ يوق. خىتاينىڭ مانچىلىك پاراخوتى بار، تەيۋەننىڭ مانچىلىك. ئۇ ئىككىسىنى سېلىشتۇرسا، تۆگە بىلەن قۇشنىڭكى سېلىشتۇرمىسى دېسەك بولىدۇ. خوش. سان جەھەتتىن. ئەمما لېكىن سۈپەت جەھەتتە قانچىلىك، بۇنى بىز رۇسنىڭ ئۇكرائىناغا قىلغان تاجاۋۇزىدىن كۆردۇق. رۇسنى ھەممىمىز شۇنداق ھېسابلاتتۇق. ھەتتاكى شەخسەن مەنمۇ ئۇكرائىنانىڭكى پايتەختى كىيېۋنى مېنىڭ پەرىزىمدە بىر ھەپتىدە ئېلىپ بولىدۇ، بۈگۈن ئالالمىغان بولسا ئەتە ئالىدۇ دەپ بىر ھەپتىگىچە تېلېۋىزورنى كۆردۇق. ئەمما لېكىن ئاخىرقى نەتىجە ھازىر كىيېۋنى ئەمەس، ھەتتاكى رۇس بۇرۇن ئىگىلەپ بولغان دونباس، لۇگانسك، مۇشۇ تەرەپلەردىمۇ ئارقىغا چېكىنىشكە مەجبۇرلىنىۋاتىدۇ. رۇس ئۆز ۋاقتىدا خىتايدىن كۈچلۈك بىر دۆلەت ئىدى، سوۋېت ۋاقتىدا. ئامېرىكىغا شىلتىڭ ئاتقانتى. ھازىر ئۆزىنىڭ يېنىدىكى خۇددى تەيۋەنگە ئوخشاش، تىلىنىڭ يېرىمى رۇس تىلىدىن كىرگەن، ئاساسەن مەدەنىيەت جەھەتتە ئوخشاپ كەلگەن تارىختا بىر مىللەت ئۇكرائىنالىقلار. ئەمما لېكىن قەتئىي نىيەت بىلەن كۈرەش قىلدى. رۇسنى ئاساسىي قىسمىدىن قوغلاپ چىقىرىپ بولدى. ئاخىرقى قىسمىدا يەنە ئۇرۇش قىلىۋاتىدۇ. خەلقئارانىڭ قوللىشى، ئۆزلىرىنىڭ ئىرادىسى. بۇ تەيۋەنلىكلەرگە ناھايىتى چوڭ بىر دەرس بولدى. دېمەك، ئۇنداق كۈچلۈك دېگەن زوراۋانلار مەيدانغا كەلگەن ۋاقتىدا ئۇ قانچىلىك قىلالايدۇ؟ بىرىنچىسى ئىرادە، ئىككىنچىسى ئۇ ئىرادەگە لايىق ئۇ سۈپەتلىك قورالمۇ بولۇشى كېرەك. خىتاينىڭ قوراللىرى تېخى سىنىلىپ باقمىدى يېقىنقى زاماندا. بولۇپمۇ تەيۋەن بىلەن فۇجيەننىڭ ئارىلىقى، يەنە بىر ماقالىنى كۆرگەنتىم، ئەنگلىيەنىڭكى بىلەن فرانسىيەنىڭ ئەڭ ئەنگلىيەگە يېقىن چاننېل، شۇنىڭكىدىن نەچچە ھەسسە يىراق فۇجيەندىن تەيۋەنگە. ئۆز ۋاقتىدا ئەنگلىيە، ئامېرىكا، كانادا ھەممە ئەسكىرىنى قوشۇپ، دۇنكېركقا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى چىقىشى ئۈچۈن 1 مىليوندىن ئارتۇق ئەسكەر، 2 مىليوندەك ئۇنىڭغا ياردەمچى بولىدىغان ئەسكەر، ئۇ بۇ ھەممىنى قىلغان ۋاقتىدا 3-4 مىليون بىلەن ئاران دۇنكېركقا چىققان ئۇرۇش مەيدانىغا. ھازىرقى تەيۋەن ئۇنىڭدىن نەچچە ھەسسە يىراق. فۇجيەندىن شۇ مىليونلىغان ھەممە نەرسىنى تەييارلاپ، ئۇ يەرگە چىقالامدۇ؟ ھاۋادىن چۈشسە قانچىلىك چۈشەلەيدۇ؟ بۇ ھەممىسى ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن بۇ بىر چۈشكە ئوخشاش بىر نەرسىگە ئايلىنىپ قالدى. ئەمەلىي مەيداندا كۆرمىگۈچە. شۇنىڭ ئۈچۈن تەيۋەنلىكلەرنىڭكى ئىرادىسى چىڭ. بۇدا خىتاينىڭمۇ ئاخىرسىدا ئارقىغا يېنىشتىكى مۇھىم بىر سەۋەب ئۆزىنى دەڭسىدى. بولۇپمۇ ئۇكرائىنا ئۇرۇشى خىتايغا بىر چوڭ دەرس بەردى. خىتاينىڭ ئىقتىسادى ئورۇسنىڭكىدىن ئاجىز ھازىر. خوش. ئۇنىڭدا ساتىدىغان نېفىت يوق، گاز يوق ياۋروپاغا، ئۇ بۇ يەرلەرگە. ئەگەر ئامېرىكا پۈتۈن ئۆزىنىڭكى رۇسقا قاراتقان ھەممە جازالىرىنى قوللانسا، ھەتتا شۇ بانك سۋىفتتىن چىقىرىۋېتىدىغان، بۇلارنى قىلسا خىتاي ئىقتىساد جەھەتتىن پالەچ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ ئۇ يەردە تەيۋەندە ئەسكىرى بار. گەرچە ئاز دېگەن بىلەن، ياپونىيەدە بار، كورېيەدە بار، فىلىپپىندا بار. ئاۋىياماتكىدىن ئىككى گۇرۇپپىنى ھازىر ئۇ يەرگە ئەۋەتىپ بولدى. بۇلارنىڭ ھەممىسى شۇ يەردە تەييار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مۇھىم نەرسە، ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن تا بۈگۈنگىچە ئۇرۇش توختاپ باققان ئەمەس. ئەسكەرلىرى ھەر دائىم ئۇرۇش مەيدانىدا چېنىقىپ، بىلىپ، ئۆگىنىپ كېلىدۇ. بۇلار نەق مەيدان ئۇرۇشتىن تەجرىبە ئالىدۇ. خىتاي ئەسكەرلىرى ۋيېتنام ئۇرۇشىدىن كېيىن رەسمىي يوسۇندا زامانىۋى ئۇرۇشقا ھازىرغىچە قاتنىشىپ باقمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇلاردا ئۇنچىلىك تەييارلىقى مېنىڭچە يوق. شۇنىڭغا تەيۋەن خەلقى بۇنىڭغا تەييار. ئەمدى مەن ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭكىگە قوشۇپ، خىتاي نېمە ئۈچۈن تەيۋەننى بۇنداق مۇھىم دېگەنگە قىسقىچە ئۆزۈمنىڭ كۆز قارىشىنى قويسام، تەيۋەننىڭ مۇھىملىقى جۇغراپىيە جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن توغرا. ئەمما لېكىن ئەڭ مۇھىمى، بۇ يەردە ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن تۈزگەن تۈزۈمى ۋە ئامېرىكىنىڭ دۇنياغا بولغان ئۆزىنىڭ ئەركىنلىك، دېموكراتىيە بۇ ئىدېئولوگىيەگە ئۈستىگە قۇرۇلغان بۇ سىستېمىنى داۋاملاشتۇرىمىز دەيدۇ. خىتاي بۇنى بۇزىمەن دەيدۇ. خوش. شۇنىڭ ئۈچۈن تۈنۈگۈن ئامېرىكىدا يەنە بىر چوڭ ماقالە چىقتى. بۇ ماقالە دەيدۇ، ھېچكىم ئامېرىكىلىقلار تەيۋەنگە بېرىپ ئۇرۇش قىلىشنى خالىمايدۇ. خالىمايمىز دەيدۇ. ھېچكىم بىلەن ئۇرۇش قىلىشنى خالىمايمىز. ئەمما تەيۋەن كېتىپ قالدى، خىتاي يەر شارىدىكى 50%تىن يۇقىرى ھەممە نەرسىگە ئىگە بولىدۇ. ئۇ ۋاقتىدا خىتاي ئامېرىكىغا بويسۇنىدىغان قائىدىنى، خەلقئارا قانۇننى خىتاي بەلگىلەيدۇ. تەيۋەن كەتكەندىن كېيىن ئاسىيا كېتىدۇ دەيدۇ. ھىندىستان، ئۇ ياپونىيە ھەممىسى خىتاي تەرەپكە مايىل بولۇپ قالىدۇ، ئامال يوق دەيدۇ. بۇنداق ۋاقتىدا ئامېرىكىغىمۇ چوڭ تەھدىت بولىدۇ. ئامېرىكىنىڭ تۈزگەن، ئامېرىكىنىڭ دېموكراتىيە، ئامېرىكىنىڭ پەن تېخنىكىسى، ئۇنداق بۇرۇنقىدەك ئەركىن سۆزلەش، ئۇ بۇ ھەممىسى ئۆزگىرەيدۇ. بۇنىڭ سۈلھىلىك پەيدا بولىدۇ. شۇنىڭ بىلەن بىۋاسىتە بىزنىڭ دېموكراتىيە، ئەركىن ھايات ھەممىسىگە تەھدىت بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن گەرچە بىز ياخشى كۆرمىسەكمۇ، بۇ تەيۋەننى گەرچە بىزدىن يىراق بولسىمۇ، قوللاش، قوغداش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مەسىلە خىتاي ئامېرىكىنىڭ تۈزگەن بۇ سىستېمىنى بۇزىمەن دەيدۇ. ئەمما خىتاي بۇزۇۋاتامدۇ؟ ئازراق بۇزۇۋاتىدۇ. بۇ قېتىم پېلوسى خانىمنىڭ زىيارىتىدىن كېيىن بۇ تۈزۈمنى ئەڭ چوڭ تۈزگەن كىمۇ دېسە، ئەمەلىيەتتە ھازىر ئامېرىكا بولدى. بۇ يەردە ئەمدى ماۋۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكا ئىككى دۆلەتكە قىزىل چىراغنى، بۇرۇنقى قوراللىنىش قىزىل چىراغنى پۈتۈنلەي يوق قىلىۋەتتى. ئۇ نېمە دېسە، بىرسى گېرمانىيە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن گېرمانىيەنىڭ ھەربىي تەرەققىياتى خەلقئارانىڭ، ئامېرىكىنىڭ باشلىق تۈزگەن تۈزۈم بويىچە چەكلىمە بارتتى. ياپونغىمۇ بۇ چەكلىمە بارتتى. ئەمما ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن بۇ ئىككىلا چەكلىمە ھازىر بۇزۇلدى. شۇنىڭ ئۈچۈن مانداق دېگەن ۋاقتىدا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن شەكىللەنگەن خەلقئارا تۈزۈمىگە ئامېرىكا ئۆزى تۈزگەن ئەڭ چوڭ ئۆزگەرتىش كىرگۈزگەن ئامېرىكا. بۇ ئىككى دۆلەتنى قەپەستىن چىقىرىۋەتتى. چۈنكى بۇ ئىككى دۆلەت ئامېرىكىغا كېرەك، لازىم. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ ئىككى دۆلەتنى قويۇپ بېرىش، ئۇنىڭدىن كېيىن دېموكراتىيەنى قوغداش، خۇددى سوغۇق ئۇرۇشىدىكىگە ئوخشاش قايتا ھۇجۇمغا ئۆتتى. ئىستراتېگىيە جەھەتتىن پىلانى ئېنىق بولدى. ئەگەر 91دىن تارتىپ تا 5-6 يىلنىڭ ئالدىغىچە ئامېرىكىدا خەلقئاراغا، بولۇپمۇ خىتاي، رۇسقا قاراتقان، مېنىڭ ئېسىمدە بار، 4-5 يىلنىڭ ئالدىدا بىر يىغىنغا قاتناشساق، ئامېرىكىنىڭ خىتايغا سىياسىتى نېمە دەپ سورىغان ۋاقتىمىزدا، ئامېرىكىنىڭ سىياسىتى يوق دېگەن. ھازىر سىياسىتى بار. ئىستراتېگىيە سىياسىتى بار. يېقىندا بىر ھەپتىلىك ئارىلىقىدا بايدېن ھۆكۈمىتى ئامېرىكىنىڭكى سىياسىي ئىستراتېگىيە پىلانى دېگەنغۇ دەيمەن، مۇشۇنىڭدا بىر دوكلات ئېلان قىلغان ئوخشايدۇ. بۇ دوكلات چىققاندىن كېيىن بىز بۇنىڭدا چوڭ ئۆزگىرىشلەرنى كۆرىمىز. بۇ دېمەكلىك، ئامېرىكا ئۇ ھېلىقى چۆكتى، چۆكتى بىلەن چۆكۈپ كەتمەيدۇ. ئۆزىنى ئوڭشاۋاتىدۇ، تۈزەۋاتىدۇ. ئاجىزلارغا ۋە دېموكراتىيە، ئەركىنلىككە قەتئىي نىيەت بىلەن قايتىدىن بۇ خەلقئارا تۈزۈمىنى ئۆزى ئوڭشايدىغانغا قاراپ مېڭىۋاتىدۇ. بۇ دېموكراتىيە پارتىيىسىنىڭ ئەمەس، جۇمھۇرىيەتچىلەرنىڭ ئەمەس، بۇ ئامېرىكىلىقلارنىڭكى ئورتاق بىر كۆز قاراش. چۈنكى بۇ قېتىمقى پېلوسى خانىمنىڭكى زىيارىتىدە ئەگەر قارايدىغان بولساق، ئاخىرسىدا بۇ زىيارەتنى ئازراق تۆۋەنلەشتۈرگەن ۋاقتىدا، دېموكراتلار بولامدۇ، بولۇپمۇ جۇمھۇرىيەتچىلەر پېلوسى خانىم چوقۇم بېرىش كېرەك، ھەرگىز ئارقىغا يانماسلىقىمىز كېرەك دەپ جىقراق سۆزلىگەنلەر جۇمھۇرىيەتچىلەر بولدى. بۇ دېمەك نېمە دېگەن ۋاقتىدا، بۇ ئىككى پارتىيەنىڭ ئورتاق كۆز قارىشى. چۈنكى بۇ كۆز قاراش دېموكراتىيە، ئەركىنلىك دېگەن ئىنسانىيەتنىڭ ئەمدى يېقىنقى زاماندىكى بىر يېڭى باراۋەرلىكنى تەرغىب قىلىدىغان بىر كۆز قاراش. بۇنىڭغا قۇرۇلغان بۇ ئىدېئولوگىيە بىلەن مېڭىۋاتقان بۇ ئامېرىكىنىڭ سىستېمىسى يەنە قايتىدىن شۇ سەپەرگە چىقتى دېسەك بولىدۇ. بۇنىڭ بىرىنچى قەدەمدە ئامېرىكا مۇۋەپپەقىيەتلىك خىتاينى بىر قېتىم، بىرىنچى قېتىم، مۇنداق دېگەن يېقىنقى تارىختا راۋۇرۇس مات قىلدى دېسەكمۇ بولىدۇ. ئىتتىرىۋەتتى دېسەك بولىدۇ. مەن ئەمدى مەشۇ يەردە قېلىپ قالاي. كەچۈرىسىلەر، بىرىنچى كېچىكىپ قالدىم، ئىككىنچىدىن يولدا بولۇپ قالدىم. ۋاقىتنى خاتا ئۇقۇپ قاپتىمەن، مەندىن سەۋەب ئۆتى. رەھمەت ھەممىڭلارغا. يوق. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. بولدى، بولدى. مەسىلە يوق. بولدى، خوش. ماقۇل، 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 ماقۇل. خوش، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئىلشات ھەسەن ئەپەندىمگە. دوكتور، ئەمدى مۇشۇ يەردىنلا بىر كىرسەك، يەنە مۇشۇ داۋاملاشتۇرساق. ئىلشات ھەسەن ئەپەندىم سۆزلەپ ئۆتتى ئەمدى. دېگىنىمىزدەك، مەسىلەن، بۇ ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشىنى تىلغا ئېلىپ ئۆتتۇق ئەمدى. بۈگۈن ئامېرىكا باشلىق بۇ كۈچ بىۋاسىتە ئۆزىنىڭ ئەسكىرى بىلەن بولمىغان بولسىمۇ، ئۇكرائىنانىڭ ئارقىسىدا تۇرۇپ، رۇسىيە كۈتمىگەن شەكىلدە بۇ ئۇرۇش داۋام قىلىۋاتىدۇ. ناھايىتى كۈچلۈك شەكىلدە ئۇكرائىنانىڭ كەينىدە تۇرىدۇ. رۇسىيەنى خۇددى لوقما-لوقما يەۋاتىدۇ ئەمدى، ئاجىزلىتىپ، مەيلى ئۇنىڭغا بېرىلىۋاتقان جازالار بولسۇن، جىددىي بىر ئاجىزلىتىۋاتىدۇ ئەمدى. بۇنىڭ كەينىدىكى نۇرغۇن ئانالىزلاردىمۇ ئەمدى مۇشۇ خىتاينى مۇشۇ رايونغا، سىز ئاباي يۇقىرىدا دەپ ئۆتكەندەك نۇرغۇن ئەسكەرلىرىنى يىللاردىن بۇيان بۇ يەرگە يىغىشى، شۇ خىتاينىڭ باشتا بىر خىتايدا بىر قەدەم، بىر خاتا قەدەم ئالغۇزۇپ، خىتاينى بىر پۇتلاپ يىقىتىپ، ئۆزى بىۋاسىتە كىرمىسىمۇ، ئەنە شۇنداق كۈچلەر ئارقىلىق بۇ ئۆزىگە رەقىب بولۇۋاتقان كۈچنى ئاجىزلىتىپ يىقىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ دېگەن بۇ كۆز قاراشلار نۇرغۇن، ھەر كۈن دېگۈدەك بۈگۈن تۈركىيەدە نۇرغۇن ئانالىز سۆھبەتلىرىدە بۇ ناھايىتى كۈچلۈك تىلغا ئېلىنىۋاتىدۇ. چۈنكى بۇنىڭ شەپىسىنىڭ، بۇلارنىڭ بولۇشىنىڭ بۈگۈن مۇشۇنداق بىر جىددىي ۋەزىيەتتە بولۇشىنىڭ ئۆزىلا يېقىن كەلگۈسىدە مۇشۇ ئامېرىكا-خىتاي ئۇرۇشى، ھەتتا ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىمۇ پارتلىشى مۇمكىن مۇشۇنىڭ بىلەن بىللە دېگەندەك، بۇ ئۇرۇشنىڭ شەپىسى ھېچ تارىختا بولمىغان شەكىلدە يېقىن ھېس قىلىنىۋاتىدۇ ھازىر. ئامېرىكىنىڭ مەقسىتى بۇ، ئاشۇ يەردە بىر قالايمىقانچىلىق چىقىرىش دەپ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز ئەمدى؟ ئەگەردە مۇشۇنداق بىر ئۇرۇش قىلسا، خۇددى رۇسىيەنى مۇنداق ئاجىزلاتقانغا ئوخشاش بىرەر ھەرىكەت ئەمەلىي بولغان ھامان خىتايغا نۇرغۇن جازا خەلقئارادىن ۋە ئۆزىنىڭ ئىتتىپاقداش كۈچلىرى ھەممىسى ئەتراپتا تەييارلا. پارچە-پارچە بولۇپ كېتىشى مۇمكىن خىتاي، مەسىلەن، ئەمدى بۇ مەيلى قانچە يىلدىن كېيىن بولسۇن ئەمدى. بۇ ۋەزىيەت ناھايىتى جىددىيلىشىۋاتقان مۇشۇ پەيتتە. توغرا، چۈنكى خىتاينىڭكى تىجارىي ۋە مۇشۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلەر پۈتۈن دۇنياغا يېيىلغان. خىتاينىڭكى باي بولۇشىمۇ شۇ دۇنيا بىلەن تىجارەت قىلىۋاتقاچقا، ئىقتىسادىي ھەمكارلىق قىلىۋاتقاچقا، ھازىر شۇنداق باي بولدى، كۈچلۈك بولدى. ئەگەردە دۇنيادا مۇھىم دۆلەتلەر، يەنى خىتاي بىلەن چوڭ تىجارەت قىلىۋاتقانلار، مىسالغا، ئامېرىكا 600 مىليارد دوللارلىق تىجارىتى بار خىتاي بىلەن. ماۋۇ ياۋروپا بىرلىكى 750 مىليارد دوللارلىق بار. مىسالغا، مۇشۇنداق چوڭ-چوڭ ئىقتىسادىي كۈچى بولغان دۆلەتلەر كى، بۇلار كۆپىنچە غەرب دۆلەتلىرى. خىتايغا قارشى مۇشۇ ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىن ئامبارگو ئىشلىتىدىغان بولسا، خىتاينىڭكى ئەھۋالى بەك قىيىن بولىدۇ. يالغۇزلا مۇشۇ ئىقتىساد بىلەنلا خىتاينى بىر تەرەپ قىلغىلى بولىدۇ ئەمدى. ئەگەردە بۇ ئۇزىغانسېرى بۇ ئامبارگو، خىتاي تېخىمۇ ئاجىزلىشىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. شۇنىڭ بىلەن بۇ كوممۇنىست پارتىيىنىڭ خىتاينى باشقۇرىدىغان ھەقلىق تەرەپ ياكى قانۇنىي ھوقۇقى ياكى سالاھىيىتىمۇ گۇمانلىق ھالىغا كېلىدۇ. يەنى ئىچكى بۇ جېدەللەرمۇ چىقىشى مۇمكىن. پارتىيىنىڭ ئىچىدىن ۋە جەمئىيەتتىن ھۆكۈمەتكە قارشى بۇلار چىقىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ خىتاي يالغۇزلا ھازىر تىجارىي ئىقتىساد دېدۇق، ئەمما تېخنولوگىيە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن مائارىپ جەھەتتىكى ھېلىقى تەربىيەلەش مەسىلىسى دەيمىز، يەنى دۇنيا بىلەن بولغان مۇناسىۋەتلەر بۇ يەردە كېسىلىدىغان گەپ. شۇنىڭغا بۇ خىتاي ئۈچۈن ناھايىتى خەتەرلىك بىر ئەھۋال پەيدا بولىدۇ. بۇنىمۇ چۈشەنگەن خىتاي بولغاچقا، تايۋان مەسىلىسىنى ئەڭ مۇۋاپىق بىر زاماندا ئالماقچى. بۇرۇن مۇشۇ 2017لەردە مۇتەخەسسىسلەر دەۋاتاتتى، مۇشۇ 2022دە، يەنى مۇشۇ يىلدا 10-ئايدا ئېچىلىدىغان پارتىيە قۇرۇلتايدىن ئەۋۋەل تايۋاننى قولغا چۈشۈرۈش. خوش، خوش. ھازىر ئەمدى شۇ 2030دىن ئەۋۋەل قولغا چۈشۈرۈش دېگەن بىر نېمە بار، مۆلچەرلەش ياكى ھېلىقى ئاشۇنداق پەرەز قىلىۋاتىدۇ. ئەمما خىتاينىڭكى نىيىتى تايۋاننى ئېلىش. ئەمما ئالغاندىن كېيىن بۇنى سىز ئەبەي بەرگەن ماۋۇ ئۇكرائىنا مىسالىدەك ئاشۇنداق بولۇپ قالىدىغان بولسا، ئەمدى خىتاي ئالغان تايۋان، ئەمما تۆلىگەن نېمە، تۆلەش نەچچە يۈز ھەسسىدىكى بىرنى تۆلەشكە توغرا كېلىدۇ. خوش، خوش. ئاندىن كېيىن خىتاينىڭ چۈگۈلۈشى مەسىلە بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن تىبەتتەك، شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان دېگەندەك رايونلارنىڭكى ئايرىلىش نېمە، تېزلىقىمۇ بەلكى تېخىمۇ تېزلىشىدۇ. خىتاي ئۇنىڭدىن كېيىن ھەم ئىچكى مەسىلە، ھەم چېگرا رايونىدىكى مەسىلىلەر، ھەمدە قوشنا دۆلەتلەر مەسىلىلەر دېگەندەك، ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەر بولغان بۇ يىرىكلىكلەر، بۇ مەسىلىنىڭ ھەممىسى يىغىلغان چاغدا خىتاي بۇ ئىشنى قانداق ئېلىپ بارىدۇ دېگەن بىر خەتەرلىكمۇ بار خىتاي ئۈچۈن. تەبىئىيكى، بۇ تايۋانغا باغلاپ تۇرۇپ خىتاينى ئاجىزلاشتۇرۇش بىر تاكتىك. ئەمما ئەبەي مەن دېدىم، تايۋاننى ئەگەر خىتاي قولىغا چۈشۈرۈۋالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى ما ئۇكرائىنادىكى بۇ ياكى ۋيېتنامدىكى تاكتىكىلار ئىشلىمەيدۇ ئۇ ۋاقتىدا. چۈنكى تايۋاننى ئېلىپ بولغاندىن كېيىن ئامبارگولارنى قىسىمۇ خىتاي كەمبەغەلچىلىكقا چىدايدىغان خەلق. يەنى ئوت-چۆپ يەپ يۈرسىمۇ، قوڭغۇز يېسىمۇ ياشىيالايدىغان بىر مىللەت. ھەتتا ۋاقتى سائىتى كەلسە، ئىنسان ئىنساننى يەيدىغان بىر ئەھۋاللارمۇ بار. بۇ ئاچاقچىلىق دەۋرىنى بىلىمىز. 1960-62 يىللاردا. نۇرغۇن ئاشۇ ۋاقىتنى ياشىغان، ئاشۇلارنى كۆرگەن ئادەملەرنىڭ يازغان خاتىراتلىرىدا يېزىقلىق، يەنى ئىنسان ئىنساننى يېگەنلىكىنى. مۇشۇنداق قىلىپ تۇرۇپمۇ چىدىيالايدۇ دەيدىغان بىر ئەھۋالمۇ بار. ئۇنىڭدىن باشقا خىتاي نوپۇسى كۆپ بولغاچقا، ئاشۇ ئۆزىنىڭ نوپۇسى بىلەن ئۆزىنىڭ ئىقتىسادىنى مەلۇم بىر سەۋىيەدە تۇتۇپ تۇرالايدۇ. يۈكسەك ئەمەس، تۆۋەن تۇتالايدۇ، يەنى چىدىيالايدۇ. شۇنىڭغا تايۋانغا باغلاشلا يەتمەيدۇ، خىتاينىڭ ئىچىدىكى رايونلارغىمۇ ئارىلىشىش لازىم. مىسالغا، شەرقىي تۈركىستان، تىبەت ياكى مانچۇرىيە ياكى تۇڭگانلار، مىسالغا، ھازىر تۇڭگانلارنىڭ گېپىمۇ ئوتتۇرىلىقتا يوق، ئەمما 1860تا تۇڭگانلارنىڭ قىرىۋەتكەنلىكىنى تۇڭگانلار تېخى ئۇنتۇغىنى يوق. ئۇ ۋاقتىدا نۇرغۇن بىز كۈتمىگەن بەزى مەسىلىلەرمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. مىسال، گۇاڭدۇڭ ئۆلكىسى، شامېن ئۆلكىسى، بۇلار بەلكى ئىسيان چىقىرىشى مۇمكىن. كېيىنكى 200 يىلنىڭ ئىچىدە ئەڭ كۆپ ئىسيان چىقارغانلار مۇشۇ خەقلەر. يەنى بۇ جەنۇبتىكى خىتايلار. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسى يەتمەيدۇ، ئىچىدىكى مەسىلىلەرگە ئارىلىشىش لازىم. بىر گەپنى دەپ ئۆتەي. خىتاينىڭ دۈشمىنى خىتاينىڭ ئۆزىدۇر. يەنى خىتاينىڭ ئۆزى بىلەن ھەل قىلغان تەقدىردە ئاز زىيان تارتىدۇ. مەيلى قايسى دۆلەت بۇ ئويۇننى ئوينىسا. شۇنىڭغا بۇ خىتاي ھازىر كوممۇنىست پارتىيە بىلەن خەلقنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر خۇددى سۇ بېلىقنىڭكى مۇناسىۋىتىدەك. قان بىر-بىرسىگە ھېلىقى ماسلىشىپ كەتكەندەك قويۇق بىر مۇناسىۋەت بولۇپ، خۇددى نارنىڭكى ھېلىقى مېۋىسىدەك بىر-بىرسى بىلەن چىڭ، زىچ بۇنداق بىر مۇناسىۋەت بولغانلىقىنى ناھايىتى جاكارلاۋاتىدۇ. ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدا، مىسال، تاشقى ئىشلار مىنىستىرى مۇشۇ پومپېئومۇ بىر گەپنى دېگەن، كوممۇنىست پارتىيە ئايرى، خىتاي خەلقى ئايرى. كوممۇنىست پارتىيە ئاشۇ ئۆزىنىڭكى مەنپەئەتىنى دەپ، يەنى پارتىيە مەنپەئەتىنى دەپ، خەلقىنى ئېزىۋاتىدۇ دەپ، بۇنداق گەپلەرنى ئوچۇق دېگەن. شۇنىڭغا ئاشۇ ۋاقتىدا دىققەت قىلساق، خىتاي خەلق جۇمھۇرىيىتى دەپ ئاتىماي، خىتاي كوممۇنىست پارتىيىسى دەپ ئاتىغان. ۋە خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ رەئىسى شى جىنپىڭ دەپ مۇنداق ئاتاشمۇ باشلىغان. يەنى خىتاي دۆلەت رەئىسى ئەمەس. شۇنىڭغا خىتايمۇ بەك قورقىدۇ بۇنىڭدىن. چۈنكى خەلق بىلەن كوممۇنىست پارتىيەنى ئارىسىنى ئېچىشنىمۇ بەك قورقىدۇ. شۇنىڭغا بۇ 49دىن بېرى خەلقنى ئاشۇنداق تەربىيەلەپ، مېڭىسىنى ئاشۇنداق يۇيۇپ، ھازىر مۇشۇ تەييارغا ئەكىپ قويدى. ئەمما بىر كۈنى قوپۇپ، بۇ كوممۇنىست پارتىيە بىر قوشۇندەك، بىر مافىيا گۇرۇپپىدەك خىتاينىڭ بېشىغا مىنىۋېلىپ، خەلقلەرنى سۈمۈرۈپ، ئۆزىنىڭكى كوممۇنىست پارتىيەنىڭ داۋاملىقلىق، يەنى خىتاينى باشقۇرۇش جەھەتتىكى داۋاملىقلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن خەلقلەرنى بەك بوزەك قىلغان، ئالدىغان، مېڭىسىنى يۇغان دەپ مۇشۇنداق نەرسىلەر ئوتتۇرىغا چىقسا، گەپلەر، ئۇ ۋاقتىدا خىتاينىڭ ئىشى، خىتاي ھاكىمىيىتىنىڭ. بولۇپمۇ بىر ئۇقۇمنى ئەگەردە خىتايدا يەرلەشتۈرسە، مىسالغا دەيلى، بۇ ھۆكۈمەت كېتىپ قالسا، دەۋلەت كېتىپ قالمايدۇ. شۇنىڭغا خىتاي كوممۇنىست پارتىيە كېتىپ قالسا، خىتاي چۇۋۇلمايدۇ دېگەننى چۈشەندۈرەلىسە، خىتاي خەلقى بۇنى قوبۇل قىلسا، بۈگۈنكى ھاكىمىيەتنىڭكى قانۇنىي سالاھىيىتى بىر گۇمانلىق ھالىغا كېلىدۇ. چۈنكى خىتاي تارىخنى كۆرسىتىپ تۇرۇپ دەيدۇ، سۇلالە يىقىلغان چاغدا نۇرغۇن خەلق ئاشۇنداق جەڭ بىلەن يىقىلدىغۇ، ئىسيان بىلەن يىقىلىدۇ ئەمدى سۇلالىلەر. نۇرغۇن ئىنسانلار ئۆلگەن، قان تۆكۈلگەن، كەمبەغەلچىلىك، ئاچچاقچىلىق، ئۇ بۇ دەپ مۇنداق ئاڭلىتىدۇ. شۇنىڭ كوممۇنىست ھاكىمىيىتى يىقىلسا، خىتاي يەنە ئاشۇ ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ دەپ. خىتاي خەلقىمۇ كۆپىمۇ مۇشۇنداق ئويلايدۇ. ئەگەردە ئاشۇ ئىدىيە جەھەتتە، كۆز قاراش جەھەتتە بىر تاقىم، بىر سىستېماتىك بىر شەكىلدە بۇنى ئۆزگەرتىشكە باشلىسىمۇ، خىتاي ھاكىمىيىتىگە، يەنى كوممۇنىست پارتىيەنىڭ ھاكىمىيىتىگىمۇ جىق زىيان بېرەلەيدۇ. ئەمما ئۇزۇن مۇددەتتە خىتاي ھاكىمىيىتى، يەنى كوممۇنىست ھاكىمىيىتى ئۇزۇن مۇددەتتە تۇرالمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھەر قانداق نەرسە ئوخشاش شەكىلدە ئۇزۇن مۇددەت تۇرالمايدۇ. ئۆزگىرىش لازىم. تارىختا ھەر ئۆزگەرگەن نەرسە ئۇ ئۆمرىنى ئۇزارتقان. ئۆزگەرتمىگەن نەرسە ئۆمرى قىسقا بولغان. بۇ تارىخ جەھەتتىكى بىر قانۇن ئەمدى. شۇنىڭغا خىتاينىڭ كەلگۈسى ھازىر كۈچلۈكتەك كۆرۈنۈۋاتىدۇ، ئەمما كوممۇنىست پارتىيىسى ئۆزىنىڭكى كېلەچىكىنى ئەنسىرەش بىلەن قاراۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خەلقىگە قارشى، شەرقىي تۈركىستانغا قارشى، تىبەت ۋە بۇ خوڭكوڭ ۋە تايۋانلىقلارغا قارشى ناھايىتى زوراۋانلىق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ زوراۋانلىق سىياسىتى ئەسلىندە قورقۇشتىن پەيدا بولىدۇ. ئەنسىرەشتىن پەيدا بولىدۇ. چۈنكى كۈچلۈك دۆلەتلەر تېخىمۇ يۇمشاق ئۇسلۇب بىلەن باشقۇرىدۇ. ئاجىز بولۇپ قالغان، ئۆزىدىن گۇمان بولۇپ قالغان ھاكىمىيەتلەر بۇنىڭدىن كېيىن قاتتىق سىياسەت بىلەن چۆچۈتۈپ، قورقۇتۇپ، بېسىم ئاستىدا بۇنى باشقۇرىمەن دەيدۇ. ھەر قانداق نەرسە بېسىمنىڭ ئاستىدا ئۇزۇن مۇددەت قالالمايدۇ. ئەگەردە قېلىپ قالسا، ئۇ تۈگىشىدۇ. تۈگەشمەيمەن دېسەڭ، ئۇ زامان باش قالدۇرۇش لازىم. بەلكى ئىلەردە خىتاينىڭ ئىچىدىمۇ بۇنداق بىر ئەھۋاللار چىقىشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى خىتاينىڭكى بۇ خىل سىياسىتى مەنچە كۈچلۈك بولغاچقا ئەمەس، كۈچلىنىپ بىر يەرگە كەلگەن چاغدا بىر قورقۇنىڭكى پەيدا بولۇشىنىڭكى بىر نەتىجىسى دەپ كۆرىمەن. خوش. كۆپ رەھمەت، ھەقىقەتەن گۈزەل خۇلاسىلىدىڭىز. دېگىنىڭىزدەك، مۇشۇ ئاخىرقى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كېلىپ قالدۇق. يەنە بىر سوئال بىلەن تۈگەتسەك. مۇشۇ، ئەلۋەتتە، بۇنداق بىر كۈچنى بۈگۈن ئەمدى قەغەز يول ۋاسىتىلىقىنىمۇ نۇرغۇن دۇنياغا ئاشكارىلىغان بولدى. ئۆزىنىڭكى ئىچىدە بولسا پۈتۈنلەي شۇ دىكتاتورلۇقى سەۋەبلىكلا مۇشۇنداق خۇددى يۇقىرىدا دېگىنىڭىزدەك ئانانىڭ دانىسىدەك دەپ توختىماي بۇنى تەشۋىق قىلىشقا، بۇنى دۇنياغا يېگۈزۈشكە تىرىشىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ئۆتكەن ھەپتە CNNدە بىر سۆھبەت بولدى ئەمدى. ۋە خىتاينى پارچىلىماقچى بولغان كۈچلەر پەقەتلا تەرەپ-تەرەپتىن خىلمۇ خىل نەرسىنى، خىتاينىڭ ئىچىدىمۇ باشقا نەرسىلەرگىمۇ نېمە قىلىش كېرەك دېدىڭىز ھەم. ۋە ئەتراپتىكى، مەسىلەن، ئافغانىستان مەسىلىسىنىمۇ ھازىرغىچە تالىبانلارنىڭكى شۇ سۆھبەتتە، يەنى ئۆتكەن ھەپتە بولغان سۆھبەتتە، تالىباننىڭ ئۇرۇشقا تەييارلىقى، تالىباننىڭ ھازىر ھەم، ھېلى ھەم ئامېرىكىنىڭ قولىدا ئىكەنلىكىنى، ئۇ يەردە ئىش چىقىرىپ، بۇرۇنمۇ بىز بىر قانچە قېتىم سۆھبەت دېگەن ئەمدى. مۇشۇ شەرقىي تۈركىستان ئارقىلىق خىتاينى، ئۆزىنىڭ ئەڭ چوڭ بۇ رەقىبىنى ئاجىزلىتىش ئۈچۈن بۇ يەردە بىر ھەرىكەتلەرنىڭ بولۇۋاتقانلىقىنى سابىق ئەسكەر يا بىر گېنېرال بولغان بىر كىشى شۇنداق دەۋاتىدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە جىددىي بىر تەييارلىق بار رايوندا دېگەن. ۋە مۇشۇ ھەپتىنىڭ ئىچىدىكى بىر قانچە كۈن بۇرۇنقى خەۋىرىمىزدىمۇ زامىر كابۇلوف، يەنى پۇتىننىڭكى مۇشۇ ئافغانىستان ئالاھىدە ۋەكىلى، ئافغانىستاندىكى دائىش ئەزالىرىنىڭ ئۈچ ھەسسە كۆپىيىپ، ئۆز ۋاقتىدا 2000تى تالىبان ھاكىمىيەتكە كەلگەندە، ھازىر 6000غا يەتكەنلىكىنى بىلدۈردى. بىز خەۋىرىمىزدە بەردۇق بۇ مەسىلىنى. دېمەك، ئۇ يەردىمۇ ھاۋانىڭ بىر خىل ۋەزىيەتنىڭ جىددىيلىشىۋاتقانلىقى، مەقسەتنىڭمۇ، يەنى ئاخىرقى نىشاندا خىتاي ئىكەنلىكىنى بىلدۈرۈۋاتىدۇ ئەمدى. سىز بۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ بۇ مەنچە خىتاينىڭكى مۇشۇ ئامېرىكا چېكىلىپ چىقىپ كەتكەندىن كېيىن ھەممىدىن ئالدۇر ئافغانىستانغا سەكرەپ چۈشۈشى، مەنچە مۇشۇ ئەنسىرەشلەر بار دەپ ئويلايمەن. چۈنكى تالىبان كۈچنى خىتايغا قارىتالايدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ ئوتتۇرا ئاسىيا. يەنى ئامېرىكا كېيىنكى يىللاردا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇشقا تىرىشتى. مىسالغا، ئامېرىكا ۋە ئامېرىكا پلۇس، ماۋۇ پلۇس، ئامېرىكا پلۇس بەش ئوتتۇرا ئاسىيا دۆلىتى دېگەن بىر نېمە بار، مېخانىزما بار. خىتايمۇ ئاشۇنى دوراپ قىلىۋاتىدۇ ھازىر. دېمەككى، خىتاينىڭكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئوتتۇرا ئاسىياگە ھاكىم بولۇشىغا يەتمەيۋاتىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا بىر مېخانىزما قۇرۇش، يەنى ئامېرىكىغا قارشى بۇنى قۇرۇپ چىقىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ ئۇكرائىنا مەسىلىسىدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىمۇ بەزى ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. يەنى پۇتىننىڭكى سىياسىتىنى قوللىمايۋاتىدۇ، مىسال، قازاقىستان. شۇنداقلا قازاقىستان، قىرغىزىستاندىمۇ خىتاينىڭكى نېمە، ماۋۇ ئوتتۇرا ئاسىيادا ئېلىپ بارغان سىياسىتىگىمۇ بىراز نارازىلىقمۇ بىلدۈرۈۋاتىدۇ. تاجىكىستان ۋە قىرغىزىستاندەك دۆلەتلەر خىتايغا كۆپ نېمە بار، قەرزى بار. يەنى ئومۇمىي ماۋۇ سىرت قەرزىنىڭ 40%ى خىتايغا باغلانغان ۋەزىيەتتە. ئەگەردە خىتاي مۇشۇ قەرزنى باھانە قىلىپ، قىرغىزىستان ۋە تاجىكىستاندا بىر ئىشنى قىلسا، بىر ئويۇن ئوينىسا قانداق قىلىمىز دەپ، بۇ ئەنسىرەشلەرمۇ بار. يەنى ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرمۇ خىتايدىن بىراز ئەنسىرەۋاتىدۇ ھازىر. ئەمما ئامېرىكا بىلەنمۇ زىچ مۇناسىۋەت قۇرۇشتىنمۇ، خىتاي ۋە رۇسىيەنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈپ قويۇشتىنمۇ ئەنسىرەۋاتىدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا بۇرۇنقىدەك يا رۇسىيە بىلەن خىتاي بىلەن بىرلىكتە ھەمكارلىق قىلساق نۇرغۇن پايدىسى باركەن دېگەن چۈشەنچىدىن يىراقلىشىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا ئافغانىستان ۋە ئوتتۇرا ئاسىيانى بىرلىكتە ئالغان ۋاقتىدا بۇ يەردە باشقا بىر مەسىلىلەرمۇ كۆرۈنۈۋاتىدۇ. مىسالغا، تۈنۈگۈن ئاۋۇ ئامېرىكىنىڭكى بىر ژۇرنالدىمۇ بىر ماقالە چىقىپتۇ. شەرقىي تۈركىستانلىق بولۇپ، ئۇيغۇر بولۇپ، ئۇيغۇر ئەمەس، تالىبان ھەربىيلەرنى، ھەربىيلەرگە كومۇتان بولۇۋاتقان ئۇيغۇرلار بار دەيدۇ. ھەمدە نۇرغۇن قوماندانلىق قىلىۋاتقان ئۇيغۇرلار بار دەيدۇ. ھەمدە بۇ نېمە، ئەسكەر سۈپىتىدىن بولغان ئۇيغۇرلارمۇ بار دەيدۇ. ئەمما تالىبان ھۆكۈمىتى خىتايغا بۇنى راست گەپنى دېمەيۋاتىدۇ، ئەكسىچە بۇ ئۇيغۇرلار ھەممىسى ئافغانىستاندىن چىقىپ كەتتى دەپ خىتاينى ئالداۋاتىدۇ دېگەن بىر ماقالىمۇ بار. يەنى بۇ ئامېرىكىنىڭكى مۇھىم بىر ئەقىل ئامبىرىنىڭكى. دېمەك، بۇ ئوتتۇرا ئاسىيا ۋە ئافغانىستان بۇرۇنقىدەك، ئويلىغاندەك، ئامېرىكا كەتكەندىن كېيىن ھەممە نېمە تىنچ بولۇپ بولدى دېگەن بىر چۈشەنچە، ھازىر بۇ چۈشەنچە توغرا ئەمەس ئەمدى. يەنى كەلگۈسىدە بۇ خىتايغا قارشى، ئەۋە ئىلشات ھەسەن ئەپەندىمۇ دېدى، ئەگەردە ئامېرىكىنىڭكى ئاشۇنداق سىياسىتى راستلا بولىدىغان بولسا، ئامېرىكا نۇرغۇن ساھەدە، نۇرغۇن رايوندا بۇ ئويۇنلارنى ئويناشقا باشلىدى. دېمەك، نۇرغۇن ئىشلار، ھەقىقەتەن. ئەمدى سىزچە ئەمدى راستلا بولۇپ قالسا دېگەن سۆزىڭىزدىن، يەنى سىز داۋاملىق دەيسىزغۇ، مەسىلەن، بۇ ئىككى بىر كۈچ، بۈگۈن ئامېرىكا ئۆزىنىڭ بۇنچىۋالا يىللاردىن بۇيان ئېرىشكەن بىر كۈچىنى ھەرگىز قاراپ تۇرۇپ خىتايغا تارتقۇزۇپ قويۇشى مۇمكىن ئەمەسقۇ، ئەقلىي جەھەتتىن ئېيتقان ۋاقتىمىزدىمۇ يەنى. بۇنى چوقۇم ئۇنىڭغا رەقىب بولۇۋاتقان بۈگۈن ھەر جەھەتتىن دۇنيانى مۇشۇنداق بۇزغۇنچىلىق قىلىۋاتقان خىتايدەك بىر كۈچنى پارچىلاپ يوقىتىشى، بۇ پىلان راست بولۇپ قالسا دېگىنىڭىزدە، مەسىلەن، كۆرۈرمەنلەر تېخىمۇ بەك چۈشىنىش ئۈچۈن، يەنى. ئۇنى پارچىلاشتىن باشقا نېمە تاللاش باركى ئامېرىكىنىڭ ئالدىدا؟ بۇ بىر دۆلەتنى يىقىتىش ياكى بىر كۈچنى يىقىتىش ئۈچۈن خىلمۇ خىل يوللار بار. بەزى يوللار ئۇرۇشماي تۇرۇپ، ئاۋۇ يىقىتىش. بۇ نۇرغۇن ئاشۇ ئىقتىسادىي، ئىستىخبارات، ماۋۇ جەمئىيەتنىڭ ئىچىنى بۇزۇش دېگەن. بۇمۇ بىر سىياسەت. ياكى ھەربىي كۈچى بىلەن ھۇجۇم قىلىشمۇ بىر خىل يىقىتىش. خوش. ياكى بىر كۈچنى سۆرەپ تارتىپ، ئۇنى ھېلىقى ھارغۇزۇپ، ئۇنى يوقىتىش. خىلمۇ خىل ئۇسلۇبلار بار. ھەر دۆلەت ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ ئۇسلۇبنى تاللايدۇ. بەزەن يۇمشاق كۈچ بىلەن باشلايدۇ، كېيىن قاتتىق كۈچنى ئىشلىتىدۇ. بەزەن تەتۈرىنىمۇ قىلىشى مۇمكىن. شۇنىڭغا ھازىر ئامېرىكا تېخى ماۋۇ سوغۇق جەڭدە سوۋېتلەرگە قارشى ئېلىپ بارغان نەق ئانداق بىر سىياسەت. يەنى سېنى يىقىتىمەن، يوقىتىمەن، مۇھاسىرىگە ئالىمەن دېگەندەك گەپنى ئوچۇق دېمىگۈچە، بۇلارنىڭ بىر سىياسىتى باركەن دېيىش بىراز قىيىن بولىدۇ. ھازىرقى ئەھۋال ئۇنىڭكى ئىشارىتىنى كۆرسىتىدۇ، ئەمما ئۇ سىياسەت راستتىن بارمۇ، يوقمۇ، ئۇنى ئەمدى ئاشۇ ئامېرىكىنىڭكى ئاشۇ ھېلىقى، نېمە دەيمىز، چوڭقۇر دۆلەت، دىپ ستېيت، ئۇلار ئەمدى ياخشىراق. بىزمۇ شۇ كۆرۈنگەنگە قاراپ ئانالىز. شۇنىڭغا راستتىن بولسا دېگىنىم شۇ ئەمدى. چۈشەندىم. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ئۇزۇن ۋاقتىڭىزنى ئالدۇق. كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى 27-سانىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئەلۋەتتە، سوئاللار ناھايىتى كۆپ، ۋاقىت توشۇپ قالدى، يەنە باشقا بىر پروگرامما بار كەينىدىن. كۆپلىگەن مەيلى يۇتۇبتا بولسۇن، فېيسبۇكتا بولسۇن، ناھايىتى كۆپلىگەن ئىنكاسلار كۆردۈڭلار، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئىنشائاللا، بىزلەر ئۈچۈن خەيرلىك بىر نەتىجىلەرنىڭكى چىقىشىنى ئۈمىد قىلىمىز، ئەلۋەتتە. يەنە بىر قېتىملىق تېمىمىزدا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.